أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عثمان رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: رباط يوم في سبيل الله خير من 1000 يوم فيما سواه من المنازل. رواه الترمذي والنسائي. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابۇل جىھاد دېگەن، يەنى جىھاد قىلىش، يەنى ئىسلام دىنىدا ئاللا يولىدا كۈرەش قىلىش. يەنى بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مۇشۇ كىتاب، يەنى چوڭ مەزمۇندىكى مۇشۇنىڭ كەلگەن ئىدۇق. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسى تۈگەپ، ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىگە كەلگەن. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى بىر قانچە ھەدىس تۈگىگەنتى ئوقۇپ. ھازىر ئەمدى شۇنىڭكى داۋامى. ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. بۇ ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ دەيدىكى، ئاللا يولىدا بىر كېچە، بىر كۈندۈز، يەنى بىر كۈن، يەنى رىباتتا تۇرۇش، يەنى نېمە قىلىش؟ پوستىدا تۇرۇش ياخشىدۇر. مانا 1000 كۈندىن ياخشىدۇر. ئانداق بىر نەرسىدىكى شۇ رىباتتىن باشقا ئىدى، يەنى پوستتا تۇرۇشتىن باشقا ئىدى. ئۇ نېمىدىن ئىدى ئۇ؟ مانا مەنزىللەردىن ئىدى. مىنەل مەنازىل دېگەن مادىن بايان. يەنى شۇ بىر كۈن پوستتا تۇرۇشتىن باشقا يەنە بىر ئىشلار بارتى، ئۇنىڭكى مەرتىبىلىرى ئۇنىڭمۇ شۇنداق كاتتا ئىدى. ئەمما ئاللا يولىدا بىر كۈن مۇشۇ چېگرىنى قوغدايمەن دەپ، مانا مۇسۇلمانلارنىڭكى دۆلىتىنى، خەلقىنى، مال-مۈلكىنى كاپىرلاردىن مانا قوغدايمەن، قوغدايمەن دەپ، ئاشۇ يەردە تۇرغانلىقنىڭكى ئۆزى، مانا بۇ 1000 كۈندىنمۇ نېمە ياخشى، يەنى 1000 كۈندىنمۇ جىق ساۋابچۇ بېرىدۇ دەيدۇ. ئەمدى باشقا ئىشلارنى قىلسىمۇ، ئاللا تائالا ئۇنىڭغا، مانا جىھاد قىلىش يولىدا ئۇ ئىشنى قىلسا، بۇ ئىشنى قىلسا، ئاللا بۇنىڭغا نېمە بېرىدۇ؟ يەنى مەرتىبە، ساۋاب بېرىدۇ. ئەمدى ما پوستتا تۇرۇشنىڭكى ئۆزى، مانا دۆلەتنى قوغدايمەن، خەلقنى قوغدايمەن، مۇسۇلمانلارنىڭكى جان ۋە مال-مۈلكىنى، ئابرۇي-ئىناۋەتنى ۋە زېمىننى قوغدايمەن دەپ، مانا ئاشۇ تۇرغانلىقنىڭكى ساۋابى دېگەن، مانا باشقا ئىشلارنىڭكى ساۋابىغا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا 1000 كۈننىڭكى ساۋابىچۇ بولىدۇ. يەنى بىر كۈن تۇرسا ئۇ ئادەم، 1000 كۈن تۇردى بۇ ئادەم دەپ، مانا بۇ پەرىشتەنىڭكى ئۆزى ئىككى تەرەپكە، مانا پەرىشتەنىڭ ئۆزى، مانا بۇ ئوڭ ياخشى يازىدىغان پەرىشتەلەر، مانا ئاشتاقچۇ يېزىدۇ. يازغاندىكى بۇنىڭكى، يەنى مۇكاپاتىنى، ساۋابىنى ئاللا ئۇ دۇنيادىچۇ بېرىدۇ. ھەم شۇنىڭدەك ئەگەر بۇ ئادەم رەسمىي ئويلىنىپ بىلىپ قىلسا، ما دۇنيادىمۇچۇ كۆرىدۇ. مانا ئەگەر چېگرىنى ئاشۇنداق قوغداپ، مۇداپىئە قىلىپ، بېقىپ، ئاشۇنداق تۇرغان بولسا، مانا ما دۇنيادىمۇ ھەر ياخشى يۈرۈپ كېتىتتى. باشقا ئىشلاردىنمۇ، مەسىلەن، ئۇ ناماز ئوقۇش، زادى ئۇ پەرز، ئۇنى قىلماي بولمايدۇ. رۇكۇن ئەمەللەرنىڭكى ئۆزىنى. ئۇنىڭدىن باشقا ھەر ئىشنى قىلىمەن، ئانى قىلسام ساۋاب، مانى قىلسام ساۋاب دېگەنلىرىدىمۇ، بىر كۈن، بىر كۈن چېگرىنى قوغداپ تۇرغان بولسا ئۇ ئادەملەر، مانا، ئۇنىڭدىن نەچچە ھەسسىچە ساۋاب. چۈنكى ئۇ زېمىن دۈشمەنلەرنىڭكى بېسىۋېلىشىدىن، دۆلەتنى يوق قىلىۋېلىشىدىن، خەلق ۋە مىللەتنى مۇستەملىكە قىلىشىدىن ئۇ ئادەم قوغدىسا، ئاندىن كېيىن ساق بولسا، ئۇ ئادەم ياخشى ئىشنى قىلالايدىغان گەپ. بولمىسىچۇ، مانا مۇشۇنداق تۇرىدىغان گەپ. شۇڭا جىھادنىڭكى ئەڭ مۇھىم بىر قىسمى، شەكىللەنگەن دۆلەتنىڭكى ئۆزىنى ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىنى دۈشمەندىن نېمە قىلىش، ئۇنى ساقلاش. بۇ بىر، قانداقكى قورال كۆتۈرۈپ، شۇ مېڭىش ئارقىلىق ئۇمۇ بىر جىھاد بولغان بولسا، ياكى پۇل ئارقىلىق، يەنى بىر ئەسكەرنى ياكى ئۇرۇشقا، مانا، ئىئانە، ياردەم قىلغان بولسا، ئۇمۇ بىر جىھاد بولغان بولسا، ياكى تىل بىلەن، ياكى ئۆزى بىۋاسىتە چىقىپ، مانا، ما چېگرىنى قوغداشنىڭكى ئۆزىمۇ شۇنىڭغا ئوخشاش، ئۇنىڭدىنمۇ بەلكى ئالاھىدە نېمە ئۇ؟ كاتتا ساۋاب. ئەگەر ئۇ چېگرىنى قوغدىماي، مەن، بىز مۇسۇلمانغۇ، ھە، بىز بۇ ئىشىمىزنى قىلىمىز، كىم كەلسە مەيلى دەپ دەرۋازا ئوچۇق تۇرسا، ئۇ چاغدا كاپىرلار كىرىپ، ئاشتا ۋەيران قىلىپ قالىدىغان گەپ. شۇڭا ئىسلام دىنىمىز مانا بۇ زېمىننىڭكى ئۆزىنى قوغداشنىڭكى، ۋەتەننىڭكى قوغداشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى مانا مۇشۇنداق ھەدىستە بىلدۈرىدۇ. ئەمدى ئوچۇق ئاشكارا، ئۇ ۋەتىنىڭنى قوغدا، زېمىنىڭنى قوغدا، دۆلىتىڭنى قوغدا دەپ بولمىسىمۇ، مانا چېگرىدە تۇرۇش، مۇداپىئە قوغداپ تۇرۇش دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ پوستتا تۇرۇپ، يەنى ۋەتىنىنى قوغدىدى، مىللىتىنى، دۆلىتىنى قوغدىدى دېگەن گەپ بولىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: توغرا قىلىندى ماڭا بىرىنچى قېتىم ئۈچ تۈرلۈك ئىنسانلارنى كى كىرىدۇ ئۇلار جەننەتكە. جەننەتكە بىرىنچى قېتىم كىرىدىغان ئۈچ تۈرلۈك جامائەت كىشىلەر بار. ئۇنى ئاللا تائالا ماڭا مۇشۇ دۇنيادا ئىلھام قىلىش ئارقىلىق مېنى مۇشۇنداق نېمە قىلدى، بىلدۈردى. ياكى بولمايدۇ، مىراجغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە نېمە قىلدى، كۆرسەتتى. ئۇ قاۋۇم. بىرىنچى شەھىد. مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئاللا يولىدا كۈرەش قىلىپ، مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن كىشىلەرنى، مانا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، مانا ئاللانىڭكى، مانا، مۇشۇ ئەھكامىنى ئۈستۈن قىلىمەن، مۇسۇلمانلارنى قوغدايمەن دەپ، مانا بۇ ئادەم شۇ يولدا نېمە بوپتۇ؟ ھەقنىڭكى ئۈستىدە تۇرۇپ شېھىت بولۇپ كېتىپتۇ. شېھىت بولۇپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بىرىنچى ئاشۇ جەننەتكە كىرىدىغان كىشىلەرنىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ. ئىككىنچىسى، ۋە ئەفىفۇن مۇتەئەففىفۇن. ئۆزىنى ئىپپەت، ئۆزىنى ھەر قانداق بىر ھارام ئىشتىن، بولۇپمۇ زىنادىن، ئۇ ئادەم ئۆزىنىچۇ پاك تۇتقان. يەنى زىنا قىلىشتىن، ھارام ئىشنى قىلىشتىن بۇ ئادەم ئۆزىنى نېمە قىپتۇ؟ ئىپپەتلىكچۇ تۇتۇپتۇ. ئىپپەتلىك بوپتۇ. يەنى ئىپپەت نامۇسلۇق بوپتۇ. كى بۇ ئادەم مۇتەئەففىف. يەنى ئۇ ئادەم ئۆزىنى ئىپپەت تۇتۇشقا بۇ ئادەم ھەرىكەت قىپتۇ. قانداق قىپتۇ؟ ھېچقانداق بىر نەرسىنى خەقتىن سورىماپتۇ. مانا ئۇ غېرىب مىسكىن بولدۇم دەپ، يا غېرىب مىسكىن بولسا مەيلى. ئاشۇنداق تاماخور بولۇپ، ئۇنداق بىر ئىشلارنىچۇ قىلماپتۇ. ئەپىپ دېگەن ئۆزى ئىپپەتلىك دېگەن گەپ بولىدۇ. مۇتەئەپپىپ دېگەن ئۇ نېمە ئۇ؟ مانا ئۆزىنى مۇشۇنداق خەقنىڭ ئالدىدا قولىنى پەس قىلىپ، ۋاي ماڭا بىر نەرسە بەرسىلە ئانداق دەپ، مانا ئاشتاقچۇ ئۇنداق ئىشنىچۇ قىلماپتۇ دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. مانا مۇشۇ تۈرلۈك ئىنسانلار جەننەتكە بىرىنچى تۈركۈمدە كىرىدىغان كىشىلەرنىڭ نېمىسى بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئادەم ئۆزىنى قوغدىدى. يەنى ئۇ ئادەمنىڭ نەپسى نېمە قىلىدۇ؟ داۋاملىق ھارام ئىشقا، مۇشۇنداق زىناغا، مۇشۇنداق خەقنىڭ مېلىنى ئېلىۋېلىشقا، پۇل بەك ئومراق بولغاندىن، تاتلىق بولغاندىن كېيىن، مۇشۇنداق خەقنى زۇلۇم قىلىپ، ئۆزى ئىشلىمەي مۇشۇنداق قىلىشقا نەپسىنى بۇرىيدۇ. ھەم ئۆزى ئىشلىمەي مۇشۇنداق قىلىپ، خەقنى سويۇپ سوقۇپ، مۇشۇنداق يەپ، مۇشۇنداق يەنە ھەر خىل ئىشلارنى قىلىپ، بۇنىڭغا بۇيرۇيدۇ. ئەمدى بۇ نەپسى بۇنىڭغا بۇيرۇغاندىن كېيىن، بۇ نەپسىگە قارشى مانا مۇشۇنداق جىھاد، يەنى كۈرەش قىلسىمۇ، ياق، سەن نېمە قىلمايسەن، ئۇنداق قىلساڭ بولمايدۇ دەپ، ئاشۇ نەپسى ئاشۇنداق بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ھەممە يەردە زىنالار، مانا ئاشۇ ئۆينىڭ ئىچىدىن تارتىپ، قولىدىن تارتىپ كېلىپ كەتتىغۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنىڭغا قارشى تۇرۇپ، نەپسىنىڭ دېگىنىگە ئۇنىمىغان بولسا، بۇ نېمە ئۇ؟ جىھاد. مانا جىھادنىڭكى ئەڭ يۇقىرىچۇ بۇ. جىھاد ئەسلى ئۈچ خىل بولىدۇ. بىرسى ئۆزىمىزنىڭكى نەپسىگە قارشى، يەنى ئاللا تائالانىڭكى بۇيرۇغان ئىشنى قىلىش ۋە ياندۇرغان ئىشنى قىلماسلىقتىن ئىبارەت بولغان شۇ ئىشنى، نەپسىمىزنى شۇ ئىشقا شۇ داۋاملىق ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئۇنىڭغا بىلەن كۈرەش قىلىش. مانا بۇمۇ نېمە؟ ئەڭ كاتتا جىھاد، كۈرەش. چۈنكى ئادەمنىڭ نەپسى بار. مانا نەپسى دېگەن، مانا شەھۋەت شۇ. بىردەم، ئايال بولسىمۇ يەنە ئىككى، يەنە ئايال بولۇپ تۇرغۇ، مەن ئىككىنچى ئايال ئالسام دېسە مەيلى. ئۇنداق تۇرۇپمۇ تالاغا قارايدىغان. بىر ئادەمنىڭكى قولىدا تۇرۇپمۇ ئايال كىشى باشقا يەرگە قاراپ قالىدىغان. ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ھەر خىل گۇناھ ئىشنى قىلىدىغان ئىش بۇ ئادەمنىڭ نەپسىدە داۋاملىق بار. ئىككىنچىسى نېمە؟ شەيتان. بۇ شەيتان ئىنساندا ھەرگىز نېمە قىلىپ قالمايدۇ؟ توختاپچۇ قالمايدۇ. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھەدىسىدا ئىنساندىكى شەيتان، ئاشۇ ئىنساندىكى قان نەگە ئاشۇنداق ئېقىپ داۋاملىق ھەممە يەردە بولغاندەك، چۈنكى قاندا پۈتۈن جىسمىمىزنىڭكى ھەممىسىنىڭكى ھەرىكىتى شۇ يەردىن كېلىدۇ. ئوزۇق شۇ يەردىن كېلىدۇ. بارمايدىغان يەر يوق. ئاي، بېشىمىزدىكى تۈكتىن تارتىپ، مانا ئەڭ چوڭ ئەزا بولغان ھەممە يەردىن شۇ پۈتۈن بەدەنلەرنىڭ ھۈجەيرە توقۇلمىلىرىدىن تارتىپ ھەممىسىگە قان لازىم. چۈنكى ئۇنىڭ ئوزۇقى. ئانداق بولغاندىكىن شۇنىڭغا ئوخشاش شەيتاننىڭكى ئىنسانلارنىڭكى چوڭ كىچىك ھېچقانداق ئىشقا ئارىلاشمايدىغان ئىش قالمايدۇ. مانا بۇ شەيتاننىڭ ئەسلى تەبىئىتى نېمە قىلىش؟ ئىنسانلارنى ئازدۇرۇش. مانا بۇنىڭغا قارشى نېمە قىلىش؟ جىھاد قىلىش. بۇ بىر جىھاد. ئىككىنچىسى، مانا كاپىر، مانا مۇشرىك، مۇشۇنداق كىشىلەرگە قارشى، مانا دەۋەتنىڭكى خاتىرجەم مانا قىلىنىش ئۈچۈن ياكى زېمىننى مانا بېسىۋالغان بولسا، دۆلىتىنى يوق قىلىمەن دەپ قالغان بولسا، مانا بۇنىڭغا قارشى نېمە قىلىش؟ ئۇنىڭغا قارشى مانا جىھاد قىلىش. مانا ئاساسەن ئەسلى جىھادنىڭكى نېمىسى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مۇشۇنىڭغا مەركەزلىشىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز بۇ جىھادنىڭكى تۈرىنى، مەسىلەن، يەتتە، سەككىز، 10 خىل دەيدۇ. مەسىلەن، ئىبن قەييىم جەۋزىي رەھمەتۇللاھى ئەلەيھ، بۇ تۈرگە ئايرىپ، مۇشۇنداق، ئۇمۇ بىر نېمە ئۇ جىھاد. ئەمدى بۇ جىھاد، يەنى چوڭ جىھاد قارىغان ۋاقىتتا مۇشۇنداق ئۈچ خىلچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ھارام ئىشنى قىلغۇسى كېلىدۇ، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە. مانا ئاشۇ پۇل تېپىپ ھارامدىن بولسىمۇ، ماشىنا ئالغۇسى كېلىپ شۇنداق ماڭغۇسى كېلىدۇ. ئەڭ يۇقىرى ئۆيدە ئولتۇرغۇسى كېلىدۇ. شۇنداق بولۇپمۇ ئاياللارنىڭكى ئۆزىدە. ئاياللار ھازىر قىز بالىلارنىڭ ئۆزى شۇنداق ئۆزىنى ياساپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىسلەر شۇنداق توسۇپ قىلسىمۇ ئۇنىڭغا ئۇنىماي، مۇشۇ ھازىر دەۋرنىڭ ئۆزىدە كۇپۇر ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، ھەممە يەردە ئاياللار گۈزەللىكى، گىرىم ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ سېتىراشخانىدىن ئىبارەت بولغان، مۇشۇنداق بولغان كىيىم مودېلى دەيدىغان ئاشۇنداق مودېللەر چىقىپ تۇرغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بولۇپمۇ قىز بالىلار، ئاياللارنىڭكى ئۆزى بەك ئىنپىئال تەسىرگە ئۇچرايدىغان بولغاندىن كېيىن، داۋاملىق نېمە قىلىدىغان گەپ؟ مەن ئانى چىرايلىق بولسام، چىرايلىق كۆرۈنسەم، خەققە ماڭا قارىسا، مەن ئانىدا قېلىپ قالمىسام دەپ ھەسەت، مۇشۇنداق كۆرەلمەسلىك، چىدىماسلىق ۋە ئۇنىڭكى ئۈستىدە تۇرىمەن دەيدىغان كىچىككىنە بىر نەرسە بولۇپ قالسا، ئۇنى كىبىر دەيدىغان نەرسە بۇ، بولۇپمۇ ئاياللاردا چوڭ بەك جىق. ھەم بۇنىڭغا قارشى نېمە قىلىدۇ ئادەم، ئۇ ئاياللار؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېدى؟ مەن ھىجابلىق، مەن ھىجابقا لايىقراق بىر ئىش ھەرىكەت قىلىشىم كېرەك. ئەمما ھىجابلىنىدۇ، شۇ ئۆرەت جايىنى ياپىدۇ، ئەمما قىلىۋاتقان قىلىقى بەئەينى ئاشۇ ھىجابلانمىغان ئاياللاردىن ئېشىپ چۈشۈپ كېتىدۇ. خەقنى قانداق قىلىپ مەن قارىتىمەن دەپ پۈتۈن ھېسسىياتى، ھوشى ئاش ئادەم ئاشتاق قىلىقتا بولىدۇ. بۇ مېنى، بۇ نېمە ئۇ؟ بۇنداق قىلغۇزماي، مەن ئۆزۈمنى ساقلايمەن دەپ ئىپپەتلىك بولغان بولسا، مانا بۇ نېمە بولدى يەنە؟ ئەڭ كاتتا جىھاد بولدى. بۇ مانا ئۆلگەندىن كېيىن بىرىنچى تۈردىكى كىشىلەرنىڭ قاتارىغا چوق كىرىدۇ. يەنە بولۇپمۇ مانا ياشلار مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا بالاغەت يېتىشنىڭ ئالدىدىن كېيىندىن باشلاپ، بولۇپمۇ ياشلارنىڭكى ئۆزىدە بىر ناھايىتى ھەممە تەرەپتىن ئەڭ يېقىن بولغاندىكى، يېڭى بولغان ۋاقىتتا ناھايىتى بەك ھەممە تەرەپكە شۇنداق قىزىقتۇرىدۇ. بولۇپمۇ دۇنيانىڭكى مانا، مۇشۇ زىبۇ-زىننەت، مۇشۇنداق ئىشلىرىغا قىزىقتۇرۇپ، مۇشۇنداق ھارام نەرسىگە ناھايىتى ئومراق بولىدۇ. بۇنىڭغا قارىتا شەيتان بار ئەنە. بۇنى ئۇنداق قىلماي، ئۇ بالىلارنىڭكى ئۆزى، ياشلىرىمىزنىڭكى ئۆزى، مەيلى قىز بولسۇن، ئايال بولسۇن، ئەر بولسۇن، ئۇنى ئاشۇنداق قىلغان بولسا، بىر جىھاد. مانا بۇ ئىپپەتلىك بولدى. بۇنىمۇ ئۇنداق قىلماي، ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەپتۇ، مەن شۇنىڭ بىلەن قىلاي دەپ، مانا ئۆزى مۇسۇلمان ۋە ئۇيغۇرلۇقىنى ئۇنتۇلۇپ قالماي، شۇ ۋاقىت ئۆزىدە كىيىم-كېچەك ۋە ھاكازا ئىش-ھەرىكەتتە مانا مۇشۇنداق چوڭ بولغان بولسا، مانا بۇلارمۇ مانا قانداق بولىدىكەن؟ بۇلارمۇ جەننەتتە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بىرىنچى تۈركۈمنىڭكى قاتارىدا بولىدىكەن. ئىككىنچىسى، ئۈچىنچىسى، بىر قۇلكى ئۇ ئاللاغا قىلغان ئىبادەتنى ناھايىتى گۈزەل قىلدى. يەنى نامازنى ۋە باشقا ئىبادەتنى جايىدا قىلدى، قازا قىلمىدى دېگەندەك سۈننەتكە لايىق، مانا قۇرئانى كەرىمدە بۇيرۇغان ئاشۇ ئىبادەتلەرنىڭ ئۆزى سۈننەتكە لايىق رەسمىي شەكىلدىچۇ قىلدى. ۋە ئاللا قىلغان بۇ ئىبادەتنى قىلغاندىن باشقا مەن ئۇنى قىلدىم دەپ توختاپ قالماستىن، ۋە نەسەھە لىمەۋالىھى. ۋە بۇ قۇلنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى خوجايىنلىرىغا نېمە قىلدى؟ سەمىمىيەتلىك قىلدى. يەنى سەمىمىيەتلىك قىلدى. يەنى نەسىھەت قىلدى. نەسىھەت قىلدى دېگەن، ئۆزىنىڭكى ئاشۇ خوجايىنلىرىغا باز كۆرسۇن، كۆرمىسۇن. مانا مەن، مېنىڭكى بۇ خوجام پۈتۈن مېنى مۇشۇنداق بېقىپ، ئىشلىتىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ دەپ، ئاشۇ بار بولسۇن، يوق بولسۇن، شۇ خىزمىتىنى ئوبدان قىلىپ، مانا بىر نەرسىگە بۇزماي، ئوغرىلىماي، مانا ئاشۇ لايىقىدا ئاشۇنداقچۇ ئىش ھەرىكەت قىلدى. يەنى ھوقۇقۇللا بىلەن ھوقۇقۇل ئىبادنى ئوخشاشچۇ ناھايىتى ئوبدان قىلدى. مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزىمۇ مانا دۇنياغا بارغان ۋاقتىمىزدا جەننەتتە ئۈچىنچى، يەنى بىرىنچى قېتىم كىرىدىغان كىشىلەرنىڭ قاتارىدىكى ئۈچىنچى كىشىلەرچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر قۇللۇق دەۋرى يوق. ئەمدى قۇللۇق دەۋرى يوق بولسىمۇ، قانداقلىكى بىر ئادەم، بىر ئادەمنىڭكى قول ئىلكىدە ئىشلەيدىكەن. يا بىر ئادەمنىڭكى ئايالى ئىكەن. ئېرى بوپتۇ، شۇ بولىدۇ يا، ئەمدى بالىۋاقىلىرى بوپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا ئىشچى بوپتۇ، بىر شىركەت، بىر دۇكاندا ۋە باشقا يەردە. مانا بۇ ئادەم شۇ ئاللانىڭكى پەرمانلىرىنى ئادا قىلىش بىلەن بىللە، ئۆزى ئىشلەتكەن، ئۆزىنىڭكى ئېرى ۋە ھاكازا دەيلى قول ئۈستىدىكى نەرسە ھەممىسىگە توغرا بىر شەكىلدە شۇ قىپتۇ. خىيانەت قىلماپتۇ، ئالدامچىلىق قىلماپتۇ، مۇشۇنداق قاقتى-سوقتىچى ئوغرىلايدىغان بۇنداق بىر ئىشنى قىلماپتۇ. مانا قىلمىسا، بۇمۇ بىر نېمە، بۇمۇ بىر جىھاد بولۇپ، مانا بۇلار ئاشۇ قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە، مانا بىرىنچى قېتىم جەننەتكە ئەڭ ئەۋۋەلدە كىرىدىغان كىشىلەرنىڭ شۇ قاتارىدىن بولىدۇ، دېدى. مانا بۇ ئىسى ئىمام تۇرمۇزى نېمە قىلدى؟ رىۋايەت شۇ قىلدى. ئابدۇللا ئىبن ھۇبەشى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداقتەكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورالدى. ئەمەللەرنىڭكى قايسى ئەڭ ئەۋزەلدۇر؟ يەنى، ھازىر ناماز، ئەمەلنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئەمەل نېمە؟ ناماز. نامازنىڭكى ئىچىدىكى ئەمەللەر جىق ئەنە. رۇكۇ بار، سەجدە بار، تەشەھھۇد بار، دېگەندەك، مۇشۇنداق قىيام، قىرائەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئەۋزەل ئەمەل قاۋۇ دېگەن ۋاقتىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تۇلۇل قىيام دېدى. يەنى نامازنىڭ ئىچىدىكى قىيام تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ قىيام ناھايىتى ئۇزۇن قىلىش. يەنى ئۇزۇن قىلىش دېگەن نېمە دېگەن گەپ؟ قۇرئاننى جىق ئوقۇش دېگەن گەپ. مانا بۇ ئادەم ئاللانىڭ ئالدىدا مەن، سېنىڭ بۇيرۇقلىرىڭغا بويسۇنۇپ تۇردۇم دەيدۇ، بۇ بىر ئىبادەت. ئۇنىڭدىن كېيىن ئەڭ كاتتا، ئەڭ ئۇلۇغ بولغان ئاللانىڭ سۆزىنى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. مانا شۇ، مانا بۇنىڭكى كاتتا بولۇشى شۇ. دېيىلدى يەنە. سەدىقىنىڭكى قايسى ئەڭ ئەۋزەل؟ يەنى نەپلى سەدىقىنىڭ. زادى ئۇ پەرز سەدىقىنىڭكى ئۆزىنى زادى ئۇ ئادەم ئۇ بېرىدۇ مەجبۇر، ئەگەر، پايى بولغان بولسا. ئەمما پەرز سەدىقەدىن باشقا نەپلى سەدىقىلەر بار. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئەۋزەل سەدىقە، يەنى كاتتا ساۋاب ناھايىتى جىق بولغان سەدىقە قاۋۇ دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جۇھدۇل مۇقىل. نامرات كىشىنىڭكى نېمە قىلىشى، ئاشۇ جاپا تارتىپ، جۇھد دېگەن ناھايىتى مۇشەققەت. يەنى نامرات كىشىنىڭكى مۇشەققەتلىك ھالىتىدە قىلغان سەدىقىسى دېدى. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئېھتىياجى بار. ئۇ پۇلنىڭكى ئۆزى خەجلەشكە، ئۇ نەرسە-كېرەكنى ئۆزى ئىشلىتىشكە. ئەمما شۇنداق بولۇپ تۇرۇپمۇ بۇ ئادەم يەنە قانداق قىلىدۇ؟ مەن دىنىمنى ئالىي قىلىمەن، مۇشۇنداق ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئىشلىرىغا ئادەم مۇشۇنداق قىلىمەن، مەن دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ، دىن ئۈچۈن جىھاد قىلىۋاتىدۇ دەپ، مانا ئاشۇ جاپا مۇشەققەت تارتسىمۇ، ئېھتىياج بولۇپ تۇرسىمۇ، يەنە نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مېنى سەدىقىچۇ بېرىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ كاتتىچۇ نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە بولغان بولىدۇ. مانا بۇ سەدىقە دېگەن، مانا سەدىقىنىڭ بابىدا، ئۆتتۇق كىتابىدا. سەدىقە دېگەن مۇشۇ نەرسىنى بەرگەنلىكنىڭ ئۆزى. مانا بۇ ئادەمنىڭكى ئىمانىنىڭكى ۋۇجۇدىدا رەسمىي بار ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ تەستىقلايدىغان نەرسە ئۇ. سەدىقە دېگىنى شۇ، سەدىقە راست دېگەن گەپ، يەنى. دېيىلدى ئۇنىڭدىن كېيىن، ھىجرەتنىڭكى قايسى ئەڭ ئەۋزەلدۇر؟ ئەمدى ھىجرەتنىڭكى بۇ يەردىكى تونۇلۇۋاتقان، يەنى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش ياكى بولمايدۇ، مەككىنىڭكى ئەتراپىدىكى ئاشۇ كۇپۇر يەرنىڭكى ئۆزىدە مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى مەدىنەگە ھىجرەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ھىجرەت ئەمەس. يەنى ھىجرەتنىڭ ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ تەرك ئېتىش. يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمگە نىسبەتەن بىر نەرسە تەرك ئېتىش بار. ئۇ تەرك ئېتىش، يەنى توسۇلغان نەرسىنى قىلماسلىق. مانا بۇنىڭ ئىچىدىكى، يەنى ھىجرەت دەيلى مەسىلەن. بۇنىڭ ئىچىدىكى ھىجرەت قايسى بەك ئەۋزەل؟ دەپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ھەجەرە ما ھەررەمەللاھۇ ئەلەيھ. مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە ھارام قىلغان نەرسىنى تەرك ئەتسە، بۇ ھىجرەتنىڭ ئەڭ كاتتىسى بولىدۇ. ئەمدى يەنە بىر ھىجرەت، ئۇ نېمە ئۇ؟ يەنە بىر ھىجرەتنىڭكى ئۆزى ئۇ شەرتلىك. ئۇ داۋاملىق بولمايدۇ. ئەگەر ئۇ مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم كاپىرنىڭكى يۇرتىدا، ئەسلى كاپىرنىڭكى ئۆزى شۇ يەردە مۇسۇلمان بولغان بولسا، ئۇ ئۆزىنىڭكى دىنىنى ئۇ يەردە بەھرىمەن قىلىشقا ئىمكان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دىنىنى قوغداش ۋە ئۆزىنى قوغداشتىن ئىبارەت بولغان ھەر ھاقارەتلەنمەسلىك، كەمسىتىلمەسلىك، مانا خار بولماسلىق ئۆزى ئۈچۈن مانا ئىسلامىي دۆلەتكە ھىجرەت قىلىدۇ. ئىسلامىي دۆلەت بولسا. ئەمدى بۇنى نېمە قىلىدۇ؟ ھىجرەت قىلىپ، بۇ نېمە؟ ئۇ شەرتلىك. شۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە، ئىسلامىي دۆلەت بولغان ۋاقىت ھىجرەت قىلىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىدەك. ئەمما ما ھىجرەتچۇ؟ بۇ ھىجرەت، يەنى، باشقا ھەدىستە نېمە دەيدۇ؟ بۇ ھىجرەت مەن مۇئمىن، مۇسۇلمان ئەر دېگەن ئەر-ئايال ھەممىسى بولىدىغان ھىجرەت. ھارام نەرسىنى ھەممىنى نېمە قىلىش كېرەك؟ تەرك ئېتىش. يەنى تەرك ئەتتى دېگەن گەپ، ھىجرەت قىلدى، ئانى تەرك ئېتىپ دېگەن گەپ. ھارام ئىشتىن ھىجرەت قىلىپ، ھالال ئىش ئۈچۈن ماڭدى دېگەن گەپ بولدى. مانا بۇ ئەڭ كاتتا ئەۋزەل ھىجرەت بولغان بولىدۇ. ھىجرەتنىڭكى ئەڭ كاتتا ساۋابىنى ئالىمەن دېسەك، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا توسقان، قىلماڭلار دېگەن، نېھى قىلىپ توسقان، ھارام، گۇناھ بولغان ئىشنىڭكى ئۆزىنى يانغانلىقىمىز ئەڭ كاتتا ھىجرەت بولىدۇ، ئەڭ كاتتا مۇھاجىر بولىدۇ. دېيىلدى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئۇندىن كېيىن جىھادنىڭكى قايسى ئەڭ ئەۋزەل؟ يەنى جىھادنىڭ تۈرى ناھايىتى بىر قانچە بولدى ئەنە. دېگەندىن كېيىن، مەسىلەن، بىر ئادەم ئۆزىنىڭكى پۇل بېرىش ئارقىلىق جىھاد قىلىدۇ. ئۇمۇ بىر جىھاد، يەنى ئۆزى بىۋاسىتە جىھاد قىلىدۇ. تىل ئارقىلىق مانا جىھاد قىلىدۇ. يېزىش ئارقىلىق، سۆزلەش ئارقىلىق، ھەم شۇنداق دېيىش ئارقىلىق، ئۆگىنىش ۋە ئۆگىتىش ئارقىلىق ۋە ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى مۇسۇلمانلىقىنى رەسمىي نامايان قىلىپ، بۇ ئادەم مۇسۇلمان، مۇئمىنكەن دېگەنلىكىنى بىر بىلدۈرۈش بىر شەكىلدە كاپىرلارنىڭ ئارىسىدا يۈرۈپمۇ، مانا بۇزۇلۇپ كەتكەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە تۇرۇپمۇ ئۆزىنى نېمە قىلىدۇ؟ نامايان قىلىدۇ. بۇمۇ بىر نېمە ئۇ؟ جىھاد. ئۇمۇ شۇنىڭغا قارشى، ئانىڭغا قارشى نېمە قىلدى؟ ئۆزى قىلىقىدا، مۇشۇنداق كىيىم-كېچەكلىرىدە قىلغان بولدى. ئانداق ئۇ بىر جىھادتى. ئانداق بولغاندىكىن بۇنى دەيدۇ. بۇ شۇ جىھادلارنىڭ ئىچىدە، ئۇ يەردە ئۈچ خىل دېدۇق. ئەڭ كاتتا جاۋاب قاۋۇ جىھاد دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن جاھەدەل مۇشرىكىنە بىمالىھى ۋە نەپسىھى. بىر ئادەم، مانا، مۇشرىكلارغا قارشى ئۆزىنىڭكى مېلى بىلەن، ئۆزىنىڭكى مېلى بىلەن، يەنى مېلىنى بېرىش ئارقىلىق دىننى ئالىي قىلىش ئۈچۈن، دىننىڭ يېيىلىشى ئۈچۈن، مانا، ئۆگىتىپ، ئۆگىنىلىشى تەشۋىق قىلىش ئۈچۈن، تەبلىغ قىلىش ئۈچۈن بۇ ئادەم ئۆزىنىڭ مېلىنى بېرىش ئارقىلىق شۇ ئىشنى قىپتۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مېلى بىلەن ۋە ئۆزىنىڭ جېنى بىلەن، ئۆزىنىڭكى جېنى بىلەن ئۆزى بىۋاسىتە ھەم پۇلىنى چىقىرىپ، ھەم ئۆزىنىڭكى ئۆزى بىۋاسىتە قىپتۇ. قىلغان بولسا، مانا، جىھادنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا جىھاد شۇ مۇشۇ. مانا مۇشۇ جىھادنىڭكى نەتىجىسىدە ئاندىكى پايدا ناھايىتى جىق. شۇڭا بۇ نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا بولىدۇ. دېگەندىكى دېيىلدى. يەنە ئۆلتۈرۈشنىڭكى ئەڭ كاتتىسى، يەنى قاۋۇ. قايسى ئۆلتۈرۈش ئەڭ شەرەپلىك ئۆلۈم بولىدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۆلتۈرۈشنىڭكى ئەڭ شەرەپلىكى، بىر ئادەمكى مانا ئېقىتىلدى، شۇ ئادەمنىڭ قېنىنى ئاللا يولىدا ئاقتى. يەنى ئاللا يولىدا شېھىت بولدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە، يەنە تېخى ئۆزى بىلەن قالماي، مانا ئۆلتۈرۈلدى، يېرىلدى شۇ ئادەمنىڭ ئەڭ مىنىپ چىققان ئېسىل ئېتىنى. ئېسىل ئاتمۇ ئۇ يولدا نېمە قىلىپ كەتتى، يەنە جىھاد قىلغان مەيداننىڭ ئۆزى ئۆلۈپ، كاپىرلار ئۆلتۈرۈش يا ئوق ئېتىش بىلەن ئۆلۈپ كەتتى. مانا مۇشۇ خىلدىكى ئۆلۈم ئەڭ شەرەپلىك ئۆلۈم بولىدۇ، دېدى، دەيدۇ پەيغەمبەر. ئەمدى دېگەندىن كېيىن بىز مۇشۇنىڭ ئىچىدىن، بىز مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن مۇشۇنىڭغا قاراپ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ مانا رىۋايەتچۇ قىلدى. ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى رىۋايىتىدە شۇنداق دەيدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سورالدى. ئەمەللەرنىڭكى قايسى ئەڭ ئەۋزەل؟ مەيلى، ئەمەل دېگەن ھازىر. بۇ ھېلىقى ئەمەل دېگەن ئام. تىل بىلەن، قەلب بىلەن، مۇشۇ ئەزالىرى بىلەن قىلىدىغان نەرسىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ئەمەل بولىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئەمەلنىڭكى ئىچىدىكى ئاغزىمىز بىلەن بولسۇن، قەلبىمىز بىلەن بولسۇن، ئەمەلىيىتىمىز بىلەن بولسۇن، مۇشۇ ئەمەلنىڭ ئىچىدە قايسى ئەمەل بەك ئەۋزەل؟ دېدى. دەپ سورالدى. سورالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، إيمان لا شك فيه. مانا بىر ئىماندۇركى، ئىشىنىشتۇركى، ئۇنىڭدا ھېچقانداق شەك يوق. شەك يوق بولغان ئىماننىڭكى ئۆزى ئەمەلنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ئەمەل. يەنە بىرسى جىھاد. جىھاد قىلىشتۇركى، ئۇنىڭدا نېمە يوق؟ خىيانەت يوق. مانا جىھاد قىلىمەن دەپ، ئۇنىڭدىن ئېلىنغان مۇشۇ ئولجىلارنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئېلىۋالىدىغان، خىيانەت قىلىپ ئېلىۋالىدىغان ئىشى يوق. مانا جىھاد قىلىمەن دەپ، جىھاد مەيدانىدا بەرگەن پۇللارنىڭكى ئۆزىگە ئومۇمنىڭ پۇلى خىيانەت قىلىدىغان مۇنداق بىر ئىش يوق. نېمە دېگەن بولسا، ئەينەن شۇ يەرگە يەتكۈزۈپ ئاشتاققان بولسا، بۇ قاتاردا كەلگەن، بۇ ئىشنى قىلغان، مانا شۇ ئارقىلىق قىلغان بۇ ئادەمنىڭ جىھادى ئەڭ كاتتا نېمە بولغان بولىدۇ؟ جىھاد بولغان بولىدۇ. ئۈچىنچىسى، ھەججەتۇل مەبرۇر. مانا بىر ھەجدۇركى، ئۇ مەبرۇر، ئەڭ ياخشى ھەجكى، ئۇ ھەجنىڭكى ئىچىدە ئۇ ئادەم ھېچقانداق بىر قالايمىقان گەپ قىلمىغان، بىر كىشى بىلەن شۇ ئۇرۇشمىغان. مانا بۇ ھارام بولغان ئىشنى، ئۇرۇش تالاشقان ئىشنى ھەرگىز ئاشۇ ھەجنى باشلاپ تۈگەپ بولغان قەدەر ھېچقانداق قىلماي، پەقەت زىكىر تەسبىھ بىلەن ئۆتۈپ، مانا ئاشۇنداق نېمە دېسە شۇ بويىچە قىلىمەن دەپ، ھەجنىڭكى شۇ رۇكۇن، ۋاجىپ، سۈننەتنى شۇنداق قىپتۇ، ئۇرۇش تالاش ھېچقانداق قىلماپتۇ ھەمراھلىرى بىلەن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئەڭ نېمە بولىدۇ؟ كاتتا ئەمەل بولغان بولىدۇ. يەنە دېيىلدى، نامازدىكى قايسى ئەڭ ئەۋزەل دەپ سورالغان ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇلۇل قۇنۇت دەپتۇ مانا. يەنى قۇنۇتنى نېمە قىلىش؟ ئۇزۇن قىلىش. يەنى قەنەتە يەقنۇتۇ دېگەن، ئەسلى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئىبادەت قىلدى دېگەن گەپ. يەنى ئۇ، ئاللاغا ئىلتىجا قىلىپ، بىر تەزەررۇ قىلدى دېگەن گەپ. يەنى شۇ نامازنىڭ ئىچىدىكى ئاشۇ، قىيام بولسۇن يا قىيامغا ماڭىدۇ. مانا شۇنىڭكى ئىچىدىكى ئاشۇ خىلدىكى ئىبادەتنى ئۇزۇن قىلىپ، ئاللاغا خۇشۇ تەزەررۇ قىلىپ، مانا قايىم مۇشۇنداق بولۇپ، قۇرئاننى جىق ئوقۇشنىڭ ئۆزى ئەڭ ئەۋزەل دېدى. ئاندىن كېيىن ئىتتىپاق كەلدى، ئىمام نەسەئىي، ئىمام ئەبۇ داۋۇد بىلەن قالغان يۇقىرىقى ھەدىسنىڭكى قالغان، كېلىپ قالغانلىرىدا ئوخشاشچۇ كەلدى دەيدۇ. ئەمدى مانىڭدا جۇھدۇل مۇقىل دېگەن يوق ئىمام نەسەئىينىڭكىدە. مەن ھەجرە، ھىجرەتنىڭكى ئۈستىدە ھەم يوقكەن. قالغانىدا يەنە ئۇ ئوخشاش. مىقداد ئىبنى مەدى كەرب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ مىقداد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شېھىت ئۈچۈن ئاللانىڭكى دەرگاھىدا ئالتە خىل چوغ ئالاھىدىلىك بولىدۇ. باشقا كىشىلەرگە بولمايدىغان، پەقەت شېھىتلارغا بولىدىغان ئالتە خىل ئىش ئاللانىڭ دەرگاھىدا، ئاللا ئۆزى بىۋاسىتە قىلىپ بېرىدۇ. ئۇ قاۋۇ. يۇغفەرۇ لەھۇ مىن ئەۋۋەلى دەفئەتىن ياكى مىن ئەۋۋەلى نەقمە، يەنى نۇقمەتىنمۇ دەپ ئىشتا بىر رىۋايەت قىلىنىدۇ. يەنى مەغپىرەت قىلىدۇ شۇ شېھىتقا ئەۋۋەل قېتىم دەپئىدە. يەنى ئەۋۋەل قېتىم ئاش قاننىڭكى ئاش ۋۇجۇدىدىن چىقىپ، ئېتىلىپ چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۆلدى، ئۆلدى يا، ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ بىرىنچى قېتىم ئاش قان شۇنداق ئېقىپلا چىقتى. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ پۈتۈن گۇناھى، ئاشۇ قالغان ھەدىسكە ئاساسەن، قەرزدىن باشقا ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئاللا كەچۈرۈۋاتىدۇ. مۇنداق بىر نېمە بار؟ ئالاھىدىلىكچۇ بار ئەمدى. يەنە بىرسى، باشقا رىۋايەتتە دەپقەتىن. بىرىنچى قېتىم ئېتىلىپ قاننىڭ چىقىشىدا دەپ ئوچۇق. ئىككىنچىسى، ۋە كۆرۈلىدۇ، شېھىتنىڭكى ئورنى جەننەتتىن كۆرۈلىدۇ. يەنى شۇ شېھىت، ئاشۇ دەپنە قىلىپ بولغۇچە شېھىت بولۇپ بولغان ھامان، ھەممە جەننەتكە كىرىدىكەنمەن دەپ، ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى ئاشۇ دەپنە قىلىپ بولۇش، نېمە قىلىش جەريانىدا بىرىنچى قېتىم كۆرسىتىپ بولىدۇ. بۇ ئىككىنچى خۇسۇسىيەت. ئۈچىنچىسى، مانا قۇتقۇزۇلىدۇ بۇ ئادەمنى، ساقلىنىدۇ بۇ ئادەمنى. جارا يەجىرۇ، جەير دەيدۇ، ساقلىدى دېگەن گەپ. يۇجارۇ دېگەن مەجھۇل، ئەنە. ساقلىنىدۇ بۇ ئادەمنى، قەبرىنىڭكى ئازابىدىن ساقلىنىدۇ. يەنى ئۇ ئادەم شېھىت بولغان بولسا، ناماز ئوقۇيمىز يا ئوقۇمايمىز ئوخشاش. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە، شاپىئىي مەزھەپتە ئوخشىمايدۇ ئەنە. ئەمدى شۇنداق بولسا دەپنە قىلىپ، قەبرىستان قويغان ھاماناملا ئۇنىڭغا قەبرىستان ھېچقانداق ۋاقىتتا ئازاب بولمايدۇ. مۇنكەر نەكىرمۇ كىرمەيدىغان گەپ. كىرسىمۇ سوراقتا، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرا ئۆتكەندىن كېيىن، ھەممىسى ئەمەلىيەتتە تۇرغاندىن كېيىن، شۇنىڭ ئىشى ئوبدان بولىدۇ، يەنى قەبرە ئازابى ھەرگىز بولمايدۇ. ئەمما باشقا ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم بولسا نېمە بولىدۇ دېگەن، قەبرىنىڭ ئازابى بولىدۇ. ھەتتاكى، مانا ئاشۇ سەئد ئىبن ئۇبادە شۇ رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ، ئاشۇ كاتتا ساھابىنىڭ ئۆزىمۇ شۇنداق قىستىغان. مۇشۇنداق تۇرغىن، ئەمما ئاللانىڭ يولى شېھىت بولغان كىشىگە ئۇ ئىشلار شۇ بولمايدىكەن. تۆتىنچىسى، خاتىرجەم بولىدۇ ئۇ ئادەم پەزائىل ئەكبەردىن. يەنى قىيامەت كۈنىدە بولىدىغان ئەڭ چوڭ بىر قورقۇش بار. مانا بۇ ئىككىنچى قېتىم شۇ قوپقان ۋاقىت ئۆزىدە، ئەزرائىل ئەلەيھىسسالام ھەممە ئادەم قورققان ئاجايىپ بىر قورقۇنچلۇق ھالەت بولۇپ كېتىدۇ. ئاي، ھەممە ئادەم چېكەتكىدەك يەرنى ئىچىدىن ئۆمىلەپ مۇشۇنداق چىققاندىكىن، نېمە قىلىشقا بولماي، ھەممە ئادەم ئاتىسى كىمۇ، ئاپىسى كىمۇ، ئۇنىڭ كارى يوق، ھەممە ئادەم ئۆزى بىلەن قالىدۇ. بىر قورقۇنچ ئەھۋال يۈز بېرىدۇ. ئۇ چاغدا بۇ شېھىت بولغان ئادەملەر ئۈچۈن ئۇنداقچۇ بولمايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن قويۇلىدۇ. مانا شۇ ئادەمنىڭكى بېشىغا مانا تاجۇل ۋىقار. مانا تاجۇل ۋىقار دەيدىغان بىر تاجنىچۇ قويۇلىدۇ. تاج دېگەن نېمە؟ مانا تاج دېگەن ھەممىمىز بىلىمىز. تاج كىيدۈرۈپتۇ دەپ. مانا ئالتۇن، كۈمۈش، ياقۇت، مۇشۇ، ئەڭ ئېسىل تاشلاردىن، مەرۋايىت، دېگەنىدەك ئاشۇنداق تاشلارنىڭكى ئۆزىدىن مانا بۇ، نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاشۇنداق، تۆپە قويۇپ ياسايدىغان نەرسە نېمە بولىدۇ؟ تاج بولىدۇ. بۇ تاجكى نېمىدۇ؟ ۋىقار، يەنى ھۆرمەتلىك تاج دەپ ئاتىلىدىغان بىر تاج بار. شۇ تاجنىڭكى ئۆزىدە قىيامەت كۈنىدە شۇ ئادەمگە شۇ كىيدۈرۈلگەن گەپ. كىيدۈرگەندىن كېيىن ھەممە ئادەم كۆرىدۇ، بۇ نېمە بولغان ئادەم ئۇدۇ دېگەندىن كېيىن ھەممە ئادەم ئۇقىمىزكى، ھە، بۇ ئادەم ئاللا يولىدا شېھىت بوپتىكەن دەيدىغان گەپ. مانا ياقۇت، ئۇ تاجنىڭ نېمىسى؟ ياقۇت، شۇ تاجلارنىڭكى، تاجدىن بولغان ياقۇت ياخشىدۇر نېمىدىن؟ دۇنيا ۋە دۇنيادىكى نەرسىدىن. مانا ئاشۇنىڭ ئىچىدە قويغان بىر ياقۇت كۆز بولغان بولسا، بىر دانە ياقۇت كۆزنىڭ ئۆزى پۈتۈن دۇنيادىكى مۇشۇ نەچچە تىرىليون دەيلى، ساناغلىمايدۇ. مۇشۇنىڭدىنمۇ ياخشىچۇ بولىدۇ. بۇنىڭدىنمۇ قىممەتلىك، بۇنىڭدىنمۇ ئالىيچۇ بولىدىغان مۇنداق نېمە؟ ياقۇت ناملىق ئاشۇنداق تاجنىچۇ كىيدۈرۈلىدۇ دەيدۇ. ئالتىنچىسى، مانا، ياكى بەشىنچىسىمۇ، ئالتە خىل خىسلەت، بولىدۇ دېدى. ئەمدى بەشىنچىسى، ۋە جۈپلىنىدۇ. شۇ شېھىتقا 72 دانە مانا، ئايالنى ھۆرۈل ئەيندىن بولغان. جەننەتنىڭكى، ما دۇنيانىڭ ئاياللىرى ئەمەس. دۇنيانىڭ ئاياللىرىدىن ئىنشائاللا كىم بىلەن، ئۆلۈپ كەتكەن بولسا، مانا كىمنى ياخشى كۆرۈپ ئاشتاق، نىكاھدىن ئاجرىشىپ كەتكەن يا نىكاھ ئاجراشماي شۇنداق نىكاھدا ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئايالمۇ شۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالى قايى دېسە، ئۇ بولىدۇ. بۇنىڭدىن باشقا، جەننەتنىڭكى مەخسۇس ئاللا تەييارلىغان ھۆرۈل ئەين دەيدىغان ئاياللاردىن 72 دانە ئۇ ئەرگە جۈپلاپ بېرىدۇ، مانا سىزنىڭ ئايالىڭىز. دەيدۇ. ئەمدى ھۆر دېگەن نېمە؟ ھۆر دېگەن بۇ ھۆرۇل ئەين، ئەسلى ھۆرۇن دېگەن بۇ ھەۋرانىڭكى، نېمىسى بولغان بولىدۇ؟ جەمئىسى. مەسىلەن، ھەمرانىڭكى جەمئىسى ھۇر، ھۇمرۇن بولغاندەك، بەيزانىڭكى جەمئىسى بىزۇن بولغاندەك. ئەمدى بۇ نېمە دېسە، كۆزنىڭكى ئېقىنىڭكى ئېقى بەك ئاق، قارىسى بەك قارا بولسا، مانا بۇ ئاقى بەك ئاپئاق، قارىسى قۇپقارا بولغان ھۆر دەيمىز. ئەرەبچە شۇ. ھۆر. ئەين دېگەن كۆزلۈك، يەنى ئەينا دېگەن كۆز يوغان دېگەن گەپ بولىدۇ. ئەمما كىچىك كۆز نېمە بولىدۇ؟ سەت بولىدۇ. شۇڭا كۆزى شۇنداق دۇمبىلاق، ئاجايىپ چىرايلىق، يەنى ئاشۇ كىيىك كۆز دەيدۇ ئەمدى. ئاشۇ كىيىك كۆزدەك بولغان ئاياللار، بەك كۆزى چىرايلىق بولغاندىكىن ئاساسەن باشقا يېرى چىرايلىق بولىدۇ زادى. مانا كۆزگە قاراپ ھەممە ئادەمنىڭ قانداق ئىكەنلىكى كۆزگە قاراپ بىلىنىدىغۇ، كۆزگە. ھازىر دۇنيادا بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىشتا، شۇ، چېگرانى كىرىپ چىقىشتا كۆز رەسىم تارتىدۇ. چۈنكى كۆز بەك مۇھىم. شۇنى قاراپ قانداق ئىكەن ئۇقىدىغان گەپ. ئەمدى بۇ ئاياللارنىڭكى مانا كۆزى شۇنداق گۈزەل، شۇنداق يوغان، ئېقى ئاق، قارىسى قۇپقارا، ئاشۇنداق كۆزى بولغان، كۆزلۈك ئايال بولغاندىكىن، بۇ ھۇرۇل ئەين بولىدۇ. بۇنىڭدىن 72 دانە مانا ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزىنى ئۇ نېمىگە، مانا ئۇ ئەرگىچۇ بېرىدىكەن. مۇنداق مۇكاپات شېھىت بولسا دېگەن. بىز ئەمدى مۇشۇنداق مۇكاپاتنى بىز ئاڭلىدۇق، ئۇقتۇق. مۇشۇنداق، بىز بۇ يەردە تۇرۇشقا مۇمكىن بولمايدۇ، ئەسلى تۇرماسلىقىمىز كېرەك. بىز ئۆزىمىزنىڭ تۇغۇلغان جايىنىڭكى ئۆزىنى قوغدىشىمىز. مانا شۇ يولدا ئەگەر ئۆلۈشتىنمۇ، ئۆلۈمدىن قورقمايدۇ بۇ ئادەملەر. ئاي، ئۆلۈمنى قورقماي، شۇ ئارقىلىق ئاشۇنداق جاسارەت، ئاشۇنداق غەيرەت، مانا ئاشۇنداق ھەرىكەت بولغان بولسا، بىزمۇ مانا ئۆزىمىزنىڭ ئىشى ئۆزىنى ئۆزى مۇستەقىل قىلالايدىغان، مۇستەقىل بولالايدىغان سىياسىي تەرەپتىن بىر دۆلەت قۇرۇپ، ئۆزىمىز ئۈچۈن ئۆزى ئىش قىلالايدىغان ھالەت شۇ بولدۇق. ئەمدى بىزنىڭ ئىمانىمىزچۇ؟ ئەمدى بولۇۋاتقان ئىش شۇ تارىختا ئەمدى. ئىككىنچىسى، يەتتە، ئالتىنچىسى، مانا شاپائەت قىلىنىدۇ. مانا شۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭ تۇغقانلىرىدىن 70 دانە تۇغقىنى ھەققىدە ئۇ ئادەمنىڭ شاپائىتى قوبۇل قىلىنىدۇ. يەنى ئۇ ئادەم شېھىت بولۇپ كەتتى يا، شېھىت بولۇپ كەتكەندىكى شۇ ئادەمنىڭكى ئەڭ، يەنى تۇغقىنىدىن 70 دانە تۇغقان ئۇ ئادەم، يا ئاللا، مېنىڭ ئاتامتى، ئاپامتى، ما مېنىڭ خوتۇنۇمتى، بالىلىرىمتى، ما تاغامتى دېسە، 70 دانە تۇغقىنىڭنى سەن، مەن نېمە قىلاي، سەن نېمە قىلاي، ئۇنى قۇتقۇزۇۋال، مەن ئۇنىڭ ئۈچۈن ساڭا ھوقۇقنى بەردىم دېسە، ئۇ ئادەم ئاشۇ جەننەتكە كىرىپ قالىدىغان بولۇپ قالسىمۇ، ئۇلار تۇغقانلىرى ۋە ھاكازالىرى ئۇنى قۇتقۇزۇپ، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەننەتكە چىقىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى بۇ ئۆزىگە ئەمەس، تۇغقانلىرىغا بۇچۇ بولىدۇ. يەنى بىر ئائىلىدە، بىر جەمەتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ شېھىت بولغانلىقى پەۋقۇلئاددە نېمەت ئۇ. يەنى مۇنداق نېمە ئۇ؟ مۇكاپات بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رەھىمەھۇللا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا بىزدە، بىزنىڭكى بالىۋاقىلىرىمىزغا، مانا قىز ئوغۇللىرىمىزغا، پەرزەنتلىرىمىزگە مانا مۇشۇنداق تەربىيەنى مانا دەپ، سۆزلەپ، ئاڭلىتىپ، ئاشۇنداق چۈشەندۈرۈشىمىز كېرەك. بۇ نېمە؟ مەنىۋى روھ. بۇ مەنىۋى قۇۋۋەت. مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن ئۇ ئادەملەر شۇنىڭغا قارىتا ئىش قىلالايدۇ. تەربىيەنىڭ ئۆزى ماقۇل. ئۇ ماتېماتىكا ئوقۇدى، ئوقۇدىمۇ، ئۇ بىر دۇنيالىق ئۇ ئىش ياخشى بولغان بولسىمۇ، دۇنيا بىلەن بولۇپ كېتىدىغان گەپ. شۇڭا ئالدى بىلەن مۇشۇنداق بالىلارنىڭكى ئۆزىنى، كىشىلەرنى مۇشۇنداق تەربىيەلىسەك، جەزمەن ئۇ بالىلار، مانا بىزمۇ ئەمدى ئىنشاللا قىلىمىز دەيمىز. ئۇ بالىلار شۇنداق چوڭ بولسا، ئۇ چاغدا ھېچقانداق قورقمايدىغان، مانا رەسمىي ئالىم، شۇنداق ھەر ئىشنىڭكى، مانا، يەنى مۇتەخەسسىس بولىدىغان، شۇ ئارقىلىق ئىشلارنى قىلىدىغان مۇنداق تەربىيەلىنىدۇ. ئۇ ئادەم بالا ئۇقتۇرماي، بۇنداق بىر ھەدىسلارنىڭ مۇھىم يەرىنى ئۇقتۇرماي، بىلدۈرمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىلارنى، ۋاي، مەن تەربىيەلىدىم دەپ، چوڭ قىلساق، ئۇ چاغ نېمە بولىدۇ؟ يا ئۇ ئوقۇغان دۇنياۋى ئىلىمنىڭ ئۆزىدە، يا ما ھالال، ما ھارام، ما ئازابلىنىدۇ، مانا قىلسا ساۋاب بېرىدىغان بىر ئۇقمىسا، ئۇقمىغاندىن كېيىن ھازىر دۇنيادا بۇ تەرەپتە بولغان بۇ ھېلىقى ئىلىمنىڭكى ئۆزىدە پەۋقۇلئاددە ئەنە ھەممە يەرچە ئەۋج ئېلىپ كەتتى. شۇنداق ئەسلى ئىلىمنىڭكى ئۆزى ئۇ ئادەم ياخشى يەرگە باشلىسا بولىدىكى، باشلىمايۋاتىدۇ. تېخىمۇ ئەسكى يەرگە ئېلىپ بېرىۋاتىدۇ ئىلىم-پەن، دۇنيانىڭ ئىلمى. ئەمما دىنىي ئىلىمچۇ ئۇنداق قىلمايدۇ، ئوقۇدۇق مەن. مۇشۇ قۇرئان، ھەدىس، مانا باش ئوقۇۋاتىمىز، ھەممىسى دىنىي ئىلىم. سىز ئوغرىلىق قىلماڭ، ياخشى بولۇڭ، ئەگەر ياخشى ئىش قىلسا مانداق مۇكاپات بولىدۇ، ھەممە دەۋەرسەك، ئادەمنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئاپتوماتىك ھالەتتە ئۇ كامېرانى قايتىپ ساقچى يولدا تۇرمىسىمۇ، ئۆزلۈكىدىن قىلىپ كەلگەن گەپ. مانا بۇرۇندىن ئىسلامىي دۆلەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى، خۇلىپا راشىدلارنىڭ دەۋرىدىكى جەمئىيەت مۇشتاقتى. مۇشتاق. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۇچقاتسا، ئۇ كىشى ئاللاغا ئەسەرسىز، ئىزسىز، جىھادتىن ئىزسىز، ئاللاغا نېمە قىپتۇ؟ ئۇچقۇچۇپتۇ. يەنى جىھاد چىقىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى، يەنى جىھادسىز، يەنى جىھادتىن ئەسەرسىز. يەنى ئۇ ئادەمنىڭكى، ئالغا ئۇچقاچقان ۋاقتى ئۆزىدە، ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ بىر يېرى يا، يەنى جىھاد قەتئىي چىقماپتۇ. جىھادقا چىققاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى بىر يېرى بىر نەرسە بولىدۇ زادى. مانا مۇشۇنداق قىلماي، بەدىنى، مېنىڭ بەدىنىمنى ساقلايتتىم دەپ ھازىرقى دۇنيادىكىدەك ھەممە ئادەم ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ. مەن شۇنداق بولىمەن دەپ ئولتۇرۇپ، شۇ. شۇنىڭ بىلەن بەدىنىمنى گۈزەللەشتۈرىمەن. ۋاي، ئانداق بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى دەپ. مانا بۇ ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىدىغان، مانا ئاللانىڭكى، مانا قۇرئانىنى ئالىي قىلىدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىنى ئالىي قىلىدىغان، مۇستەقىللىق ۋە بۇ ۋەتەننى ئازاد قىلىدىغان، زۇلۇمغا قارشى تۇرغان ئىشنى دەپ ئۇنداق قىلماي، ئاشۇنداق چوڭ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىھاد قىلمىغان بولىدۇ. مانا ئاشۇنداق بولغان بولسا، قانداق بولىدۇ بۇ ئادەم؟ ئۇچقۇچىدا بۇ ئادەم ئاللاغا ۋاھالەنكى ئۇ ئادەمدە باردۇر بىر كەمچىللىك بار. سۇلمەتۇن، سۇلمەتۇن. كەمچىلىك، ناقىسلىق بار. قاراپ باقسا بىر يېرى كەم. ما دۇنيا شۇنداق چىرايلىق، ھېچقانداق بىر يېغىرىلمىغان بىر يېرى، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ، يا بىر كېسىلىپ كەتمىگەن. ما دۇنيادا ئۇنداق پۈتۈن بولغان بىلەن، دۇنياغا بارغاندا بۇنىڭكى دەل ئەكسى بولۇپ، بىر يېرىچۇ كەمتۈك چوڭ بولىدۇ. قوپىدۇ يەردە. بىر يېرى يوق، يا كۆزى يوق، ياكى قولى يوق، ياكى بەدىنىنىڭ بىر يېرى يوق. مۇشۇنداق ئۇچۇقۇشۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزىگە سەۋەب بولغان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ خاتا. ئانداق بولغاندىكىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ يۈزى ھېچ بولمىدى دېگەندە، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ھەدىسلىرى بارغۇ، ھېچ بولمىدى دېگەن 5-10 مىنۇت ئاللا ئۈچۈن بىر كۈرەش قىلىش كېرەك. بىر ئىش قىلىش كېرەك. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شېھىت بولغان ئادەم تاپمايدۇ، بۇ ئادەم ئۆلتۈرۈشنىڭكى دەردىنى ھېچ تارتمايدۇ دەيدۇ. ۋاي شېھىت بولغان چاغدا، ۋاي قوراللارنى ئاتتۇق، قىلىچ بىلەن كەستۇق دەيدۇ كاپىرلار. ئۇ قوراللارنى ئاتقان ئوق بىلەن، پىچاق بىلەن تىقىپ ياكى ئۇرۇپ مۇنداق ئۆلتۈرگەن دەيمىز، ناھايىتى ئېچىش، قىيناپ ئۆلتۈرۈپتۇ دەيمىز. مانا بۇ قىيناپ ئۆلتۈرسە، بۇ ئادەم شۇ يولدا رەسمىي شېھىت، يەنى جىھاد بولغان بولسا، بۇ ئادەم ئۇنى ھېچقانداق، يەنى شۇ ئەلىمىنى تاپمايدۇ. پەقەت دەيدۇ، نېمە شۇ تاپىدۇ سىلىنىڭ بىرىڭلار، نېمىنى؟ قەرسەتنىڭكى نېمىسى؟ دەردىنى. قەرسەتكە تىكەن كىرگەن بىر سانچىغان ياكى بولمايدۇ، پاش چاققانچىلىك بولغان، پاش چاقسا قانچىلىك ئاغرىيدۇ بەدەن، شۇنچىلىك دەردنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ تاپىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇ كاپىر ئۇرۇپ، تىرىللاپ، كېسىپ، ئاشتاق قىيناپ كەتسىمۇ، ئۇ ئادەم ھېچقانداق چوق بولمايدۇ. شۇڭا شۇ مۇجاھىدلارنىڭكى ئۆزى قولىغا، خىتاينىڭ كاپىرلارنىڭ قولىغا چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇنىڭكى ھېچقانداق پىسەنت قىلماسلىقى. ھەتتا شۇ يولنىڭ ئۆزىدە مانا تېخى كۈلۈمسىرەپ تۇرۇشنىڭكى ئۆزىچۇ بۇ. مۇشۇنداق ھالەتلەرچۇ بولىدۇ بۇلارغا. نېمىشقا؟ ئۇنى دەيدۇ، كاپىرلار دەيدۇ، مەن قىينىدىم دەيدۇ. ما ئادەم ئۈچۈن راھەت. بۇ بىر لەززەت ئۇ. ئانا ئۇنىڭدىن كېيىن ئۆلۈمنىڭكى مۇشۇ دەردىنى، ئاچچىقىنى تارتماي دېسەك، شېھىت بولساق بولىدۇ ئەمدى. ئەمدى شېھىت بولىمەن دەپ يۈگۈرۈپ چىققىلى بولمايدۇ. ئۇنىڭكى يولى بار، ئۇسۇلى بار، ئۇنىڭكى نېمىلىرى بار، پىرىنسىپلىرى بار. شۇنىڭغا چۈشۈش كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، نەسەئىي، دارىمى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس ھەسەن غەرىب دېدى. ۋە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ زات پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمەس، ھېچقانداق بىر نەرسە ئاللا تائالاغا مانا سۆيۈملۈكرەك ئەمەس. نېمىدىن؟ ئىككى دانە تامچىدىن ۋە ئىككى دانىچۇ ئەسە ئىزدىن. ئىككى دانە تامچە بار. سۇ ئاقىدىغان تامچە. يەنە بىرسى ئىككى دانە ئىز بار. بۇ ئىككى دانە تامچە، ئىككى دانە ئىزنىڭكى ئۆزى ئاللاغا بەك سۆيۈملۈك. ئۇ قاۋۇ. بىرىنچى، ئاللادىن قورققانلىق جەھىتىدىن چىققان نېمە؟ ياشنىڭكى تامچىسى. ئاللادىن قورقۇپ، ئاللانىڭ مۇشۇنداق ئازابلايدىكەن، مۇشۇنداق دوزاخنىڭ ئازابى مۇشۇنداقكەن، مەن كىرىپ قالامەنمۇ؟ مەن مۇشۇنداق قىلدىم دەپ ئاشۇ يىغلاپ كۆزىدىن تامچە ياش چىققان بولسا، بۇ ئەڭ ئاللاغا سۆيۈملۈك بولىدۇ. ئىككىنچىسى، مانا بىر قاننىڭكى تامچىسىكى ئۇ ئېقىلىدۇ ئاللانىڭ يولىدا. مانا ئاللانىڭ يولىدا مانا قان ئاقتۇرغان بولسا، مانا شېھىتلارنىڭكى، مانا قېنى. مانا مۇشۇ قاننىڭكى ئۆزى ئاللاغا نېمە ئۇ؟ ئەڭ سۆيۈملۈك. ئاللا بۇنى بەك نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئەمما ئىككى ئىز، ئۇ قاۋۇ دېسە، ئىككى ئىزنىڭكى بىرىنچىسى، بىر ئىزدۇر ئاللانىڭ يولىدا. مانا ئاللانىڭ يولىدا بۇ ئادەم مەن جىھاد قىلىمەن، ئىش قىلىمەن، ھەرىكەت قىلىمەن دەپ بۇ ئادەم شۇ ئاللانىڭ يولىدا بەدەنى بىر يەر تېگىپ، يەرگە ئۇرۇپ ئىز قېپتۇ. ياكى ئوق تېگىپ، يا قىلىچ تېگىپ، ياكى ئۇرۇپ توقماقتا مۇشۇنداق قىيناپ، ئۇنىڭ ئىزى قالغان بولسا، مانا مۇشۇ ئىزنىڭكى ئۆزىنى ئاللا ئەڭ ياخشى كۆرىدۇ. يەنە بىر ئىز بار. ئۇ ئىز، مانا ئاللانىڭكى پەرزلىرىدىن بولغان بىر پەرز ھەققىدە چىقىدىغان نېمە بار؟ ئىزلارچۇ بار. مانا مۇشۇ ئىز، يەنى ئاللانىڭ پەرز قىلغان ئەھكاملىرى بار. مەسىلەن، ئۇ نېمە؟ ھەج ۋە ئۇنىڭدىن باشقا روزا ياكى ناماز دەيلى. مۇشۇ پەرز بولغان ئىبادەتنى قىلىمەن دەپ شۇ يولنىڭ ئۆزىدە بىر يەرگە يىقىلىپ چۈشۈپ يا بىر نەرسە تېگىپ، يا بىر نەرسە بۇ ئادەم بەدىنىگە تېگىپ يەرگە ئۇرۇپ بۇ يەردە ئىز قېپتۇ. مانا ئاشۇ پەرزنى قىلىمەن دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئاشۇ قىلغان، ئاشۇ بەدىنىگە چۈشكەن ئىزنىڭ ئۆزى، مانا ئەڭ سۆيۈملۈك، مانا ئاللاغا بولغان ئەڭ سۆيۈملۈك نېمە بولغان بولىدۇ؟ مانا، مۇشۇنداق، ئىزچۇ بولغان بولىدۇ دەيدۇ. پەرزنى ناماز ئوقۇيمەن دەپ، پەرز بار ئەمدى. تەرەت ئەپتۇ، تەرەت ئالغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۇ يەردە توڭلاپ ياكى بىر ئۈشۈپ كەپتۇ يا بىر نەرسە بولۇپ كەپ يەۋۇپ دەيدۇ، قانداق بولسۇن، بۇ ئەمدى. شۇنىڭدەك مانا ئاياللارنىڭكى مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا ھىجابلىنىمەن دەپ، شۇ ھىجابلىنىش جەريانىدا بۇنىڭغا بىر ئايالغا ئەمدى بىر ئىز بولغۇدەك بىر ئىش بولۇپ كەپتۇ دەيلى. ياكى شۇنىڭدا تاياق يەپتۇ دەيلى. بەدىنى بىر يەرگە ئۇرۇپتۇ يا بىر ئىش قىپتۇ، سەن نېمىش بۇنى كىيدىڭ يا نېمە دەپ. مانا ئاشۇنداق بەدەللىرى ئاشۇنداق بولغان بولسا، بۇ ئىز مانا ئاللاغا ئەڭ سۆيۈملۈك ئىز بولغان بولىدۇ. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مىنمىگىن سەن دېڭىزغىچۇ مىنمە. يەنى دېڭىز يولىنىچۇ سەپەرچۇ قىلما. تازا ئوبدانچۇ ئەمەس. لېكىن ھەج قىلساڭ، ھەج بولسا، ھەج قىلماقچى بولساڭ، يا ئۆمرە قىلماقچى بولساڭ، ياكى ئاللانىڭ يولىدا مانا غازات قىلماقچى بولساڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا دېڭىزغا مىنسەڭچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن دېڭىزنىڭكى تەھدىتى باردۇر، ئوت بار. ۋەينىڭ ئوتنىڭ تەھدىتى بار، دېڭىز بار. ئانداق بولغاندىكىن سەن شۇ بىكاردىن بىكار ئۈچ ئىشتىن باشقا مەن دېڭىزغا بېرىپ ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دېسەڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە دېڭىز يولىدىكى خەتەر. يەنى ھازىر كۆرۈۋاتىمىز. ئۇ خەتەر. بىر ئىش بولدىما، ئۇ يەردە ھېچقانداق قۇتۇلىدىغان نېمە يوق. ئۇ يەردە ئۆلىدىغان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە دېڭىزنىڭ تەھدىتى ئوت بار دەپتى. ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل ئالدىدا دېڭىزغا بېرىپ مەن كۆرۈپ باققان ئادەم ئەمەس. بەلكىم، مەككىنىڭكى، جىددە تەرەپتە ئەمەس، دېڭىز چىققان بولۇشى مۇمكىن. مەسىلەن، ئۇ دېڭىز يولى بېرىپ باقتى دەپ رىۋايەت يوق. ئەمدى قىزىل دېڭىزغا ئەمدى شۇ يەرگە بېرىپ باققان بولۇشى مۇمكىن، ئەمما ئۇ يەرگە بېرىپ باقمىغان باشقا يەرگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېڭىزنىڭكى تېخى باردى دېگەن ئىش بولمىغاندىن كېيىن بېرىپ باقمىغان، ئۇنىڭ تەھدىتى ئوت بارمۇ يوقمۇ، ئۇنى تەكشۈرىدىغان ئۇنداق بىر نېمە يوق. ھازىرقى زامانىمىزدىكىدەك بىر ئۈسكۈنە يوق. قانداق بىلىدۇ بۇنى؟ مانا دېڭىزنىڭ تەھدىتى چىقىۋاتقان ئوت. ھازىر كۆرۈۋاتىمىزغۇ، ھەممە ئادەم كۆرۈۋاتىدۇ. دېڭىزنىڭ تەھدىتى، سۇ بار يەرنىڭ ئۆزىدە ئوت بولماسلىقى كېرەك. نېمە؟ سۇ بار يەرنىڭ ئۆزىدە ئوت بولماسلىقى كېرەك. ئوت بار يەردە سۇ بولماسلىقى كېرەك. ئەمما مۇشۇنداق بولۇۋاتىدۇ، كۆرۈۋاتىمىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۆجىزە. ئۇممۇ ھارام رازىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. نېمە دەپ دېسە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ئەل-مائىدۇ فىل بەھرى. ئاندا بىر كىشىكى ھەرىكەت قىلىدۇ، بېشى قايىدۇ دېڭىزدا. دېڭىزچۇ ئاشۇ ماڭغاندىن كېيىن مەن جىھاد قىلىمەن ياكى، ئاشۇنداق ھەج قىلىمەن، ياكى بولمايدۇ، مۇشۇنداق، ئۆمرە قىلىمەن دەپ ھەم دېڭىز يولىدا ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ بۇ ئادەم ئاشۇ دېڭىز ماڭغاندىن كېيىن ئاشۇ كېمە مىدىرايدۇ يا، ئۇ دەۋرنىڭ ئۆزى چوڭ بىر نېمە، يا كىچىكرەك كېمە ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بېشى قېيىپ كەتتى. ئاندا بىر ئادەمگە يېتىدۇ، شۇ ئادەمگە نېمە؟ ئۇ مائىد دېگەن ئادەم قۇسۇق يېتىدۇ. يەنى ئاشۇ دېڭىز كېمىنىڭ ئۈستىدە تۇرۇپ بېشى قېيىپ ئاشۇ قۇسۇپتۇ. قۇسقان بولسا شۇ ئادەم ئۈچۈن باردۇر شېھىتنىڭ ئەجرىسى بار. دەيدۇ ئەمدى. شېھىتكە ئاللا تائالا يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن قانداق مۇكاپات بەرگەن بولسا، مۇشۇ ئادەم شۇنداق مۇكاپات بېرىلىدۇ. لېكىن ئۆلۈپ كەتكەن ئادەم ئۈچۈن باردۇر، ئەمدى ئاشۇ دېڭىزغا چۈشۈپ بۇ ئادەمنىڭكى، ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەم ئۈچۈن باردۇر، يەنى جىھاد قىلىمەن ياكى ھەج قىلىمەن، ياكى بولمايدۇ، ئۆمرە قىلىمەن ياكى ئوقۇيمەن، مەسىلەن، بىر يەرگە بېرىپ ئوقۇيمەن، دېڭىز ئارقىلىق ئۆتمىسەم بولمايدۇ دەپ، دېگەنلىدەك، مانا مۇشۇ ياخشى ئىشنى قىلىمەن دەپ، ئاشۇنداق ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەم ئۈچۈن باردۇر، ئىككى شېھىتنىڭ ئەجرى بار. بېشى قېيىپ كەتكەنگە، قۇسۇپ قالغان بىر شېھىتنىڭ ئەجرى بولىدىكەن. مانىغا ئىككى دانە. بىرسى نېمە؟ ئۆلدى، يەنە بىرسى بېشى قايدى. قېيىپ ئۆلىدۇ ئەمدى ياكى نېمە يىقىلىپ. بۇنىڭغا قارىتا ئىككى دانە شېھىتنىڭ ئەجرى بولىدۇ. ئانداق بولغاندىكىن دېڭىز ئۈستىدە سەپەر قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە، كاتتا سەپەر. ئەگەر مەقسەت توغرا بولسا دەيدۇ. ۋە ئەبى مالىك ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى مالىك، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ئايرىلسا، ئۇ ئادەم ئاللا يولىدا ئايرىلىپتۇ ئۆزىنىڭ ئۆيىدىن، بالا-ۋاقىسىدىن. پەسەلە دېگەن قىل ئايرىلدى دېگەن گەپ، پاسىل دېگەن گەپ يەنى. بىر ئادەم ئايرىلىپتۇ، بۇ ئادەم ئۆزىنىڭكى بالا-ۋاقىسى، تۇرۇۋاتقان ۋەتىنى ۋە ئاشۇ يۇرتىدىن ئاللانىڭكى يولىنى دەپ ئايرىلىپتۇ. مەن ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن، ئاللانىڭ يولىدا مەن چوڭ كاتتا ئىشنى قىلىمەن، مەن ئوقۇيمەن، ئۆگىتىمەن، دەپ. مەن مۇشۇنداق ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن، مەن شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىمەن دەپ ئاشۇنداق ئۆيدىنچۇ ئايرىلىپتۇ. ئايرىلغان بولسا، ئۇ ئادەم شۇ يولدا ياكى ئۆلۈپتۇ. ياكى ئۇ ئادەم ئۆلتۈرۈلۈپتۇ، ئاشۇ كېتىپ بېرىش جەريانىدا بېرىپ بولغاندىن كېيىن، ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئۇ ئادەمنىڭ ئېتى تېپىپتۇ، يەنى تاشلىۋېتىپتۇ. ۋەقەسە دېگەن تاشلىۋەتتى، ئاتتى دېگەن گەپ. ئۇنى قىپتۇ، تېپىپ تاشلىۋېتىپتۇ، ئاتتى ئۆزى يا تېپىپ ياكى ئېتىۋېتىپتۇ. ياكى ئۇ ئادەمنىڭ تۆگىسىنىڭكى ئۆزى ئېتىۋېتىپتۇ يا تېپىپ مۇشۇنداق، چۈشۈش ئارقىلىق ئاشۇنداق ئۆلۈپتۇ. ياكى ئۇ ئادەمنى شۇ يولدا، ئاللانىڭ يولىدا بىر زىيانلىق ھاشاراتنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ چېقىپتۇ. ھاممەتۇن دېگەن، يەنى زىيانلىق، ھاشارات، دېگەن گەپ بولدى. مانا، ئاشۇنداق چاققان بولسا، مەسىلەن، يىلان دەيلى، چايان دەيلى، مەسىلەن، چاققان بولسا، ياكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى كۆپىنىڭكى ئۈستىدە، ئۆلۈپتۇ، قايسى ئۆلۈم بىلەنكى خالىدى ئاللا تائالا. قايسى ئۆلۈم بىلەن؟ مەن ئاللانىڭ يولىدا مەن ئاشۇ ئائىلىسىدىن ئايرىلىپ چىقىپ، ياكى نورمال بىر ھالەتتە قانداق بولسا ئۆلۈپتۇ بۇ ئادەم. ئۆلگەن بولسا، چۈنكى بۇ شېھىت دەيدۇ. ھۆكمەن نېمە ئۇ؟ شېھىت. ئەمدى ئايەت ئۆلتۈرۈلگەن بولسا، زادى ئەمەلىيەتتە يۈزدە يۈز ھەقىقىي شېھىت بولغان بولىدۇ. ئەمدى شېھىتنىڭكى بىر قانچە نېمىسى بار، ئۇسۇلى بار. ئەمدى ئۇنىڭكى شەرتلىرى بار. شۇنىڭغا چۈشسە، ئاندىن شېھىت بولىدۇ. ماۋۇ ھۆكمەن شېھىت ماۋۇ. يەنى ھەقىقىي شېھىت بولغان بولسا، ئۇ شېھىتنىڭكى ئۆزى نامازنى، ئوقۇمايمىز، يۇمايمىز. مەسىلەن، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا ناماز ئوقۇيمىز، يۇمايمىز دەيمىز. ئىمام شاپىئىنىڭكىدە ناماز، ئوقۇيمىز، ناماز ئوقۇمايمىز، بىز ناماز ئوقۇيمىز، يۇمايمىز دەيمىز. ئۇلار دەيدۇ، ئۇ يۇيمىز، يەنى، بىز ناماز ئوقۇغاندىن كېيىن يۇمايمىز دەيدۇ. ئۇلار يۇيمىز، ناماز ئوقۇمايمىز دەيدۇ ئىمام شاپىئى. ناماز ئوقۇمىسام، بۇ جانازا نامىزى ئوقۇمىساممۇ، شېھىت ئادەم بولۇۋېرىدۇ دەيدۇ. مانا بۇ ھەقىقىي شېھىت. مانا بۇ مۇنداق بولىدۇ. مانا ئەمدى شۇنىڭ ئىچىدىكى ئاشۇ ئۆلتۈرۈلگەندىن باشقا، مانا ئاشۇ جىھاد مەيدانىدا بۇ ئۆلتۈرۈلگەندىن باشقا ھەممىسى نېمە ئۇ؟ ھۆكمەن شېھىت. شېھىتنىڭكى مانا ساۋابىنى بېرىدىغان شېھىتلار. ۋە جەزمەن بۇ ئادەم ئۈچۈن باردۇر نېمە بار؟ جەننەت بار. دېدى. يەنى دېمەك، بىر ئادەم ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ ئۆيدىن چىقىپ، مۇشۇنداق جاپانى تارتىپ ئۆلۈپ كەتسىغۇ، زادى يۈزدە يۈز شېھىت، ئەنە 72 دانە ھۆر بار، ھەممە 70 نەچچە تۇغقاننى قۇتقۇزۇۋالالايدۇ. ئۇنىڭ ئالتە دانە نېمە بولدى دېدى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇنداق شېھىتلەر بولغان بولسا، يەنى رەسمىي شېھىت ئەمەس، ھۆكمەن شېھىتلەر بولغان بولسىمۇ، بۇ ئادەمگە ئاللا ئۇنىڭكى جەننەتنى بېرىپ، بۇنى شېھىتلىك مەرتىۋىسى ئۈچۈن بېرىدۇ ئاللا دەيدۇ. مۇنداق مۇكاپات. مانا بۇ، بۇ نېمە دېگەن گەپ ئەمدى؟ سىز ئۆزىڭىزنىڭكى دىنىنى، ئۆزىڭىزنىڭكى ۋەتىنىنى، ئۆزىنىڭكى مىللىتىنى، ئۆزىڭىزنىڭ دۆلىتىنى قوغداڭ دېگەن گەپ. جىھاد شۇ بولىدۇ، ئۇرۇش قىلىڭ دېگەن گەپ شۇ، شۇ. مۇشۇنداق قىلسا، مۇشۇنداق كاتتا مۇكاپات بار دەپ تۇرسا، بىز مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن بىز بۇنداق بىر ئاڭدىچۇ تەربىيەلەنمىدۇق. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچى قىلدى. ئەگەر مۇشۇنداق تەشۋىقاتنىڭ ئۆزىنى بىز ۋەتىنىمىزنىڭ ئۆزى شۇنداق ئاڭلاپ، ئاشۇنداق چوڭىيىپ، ئاشۇنداق قىلغان بولساق، ياكى بۇرۇنلىرىمىزگە ئاڭلاتتى، ئۇقتى، مۇستەملىكە بولغان بولغاندىن كېيىن ئۇنى ھېچقانداق ئاڭلاتماي قورقۇپ، مۇشۇنداق ئالىملىرىمىزمۇ بەزىلەر ئېھتىيات قىلىپ، بەزىلەر مۇشۇ دېمىدى. ئەمدى بۇنى دېمەسلىكتە ئەمدى بىزنىڭ مىللەتنىڭ خەلقىنىڭكى نادانلىق. مەن مادەم ماقۇل دېمەي، ھەممە ئادەم نېمە ئىشى دەپ ئاشتاق تۇردى. ئۇنىڭ تەرىپىدە تۇرالمىدى. شۇڭا بۇ ئىش مۇشۇنداق بولۇپ قالدى ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، قەفلەتۇن كەغەزۋەتىن. دېدى. يەنى قايتىش غازات قىلغانغا ئوخشاشتۇر. يەنى بىر ئادەم ئۆزى جىھاد قىلىمەن دەپ، غازى بولىمەن دەپ چىققان بولسا، بۇ نېمە؟ مۇجاھىد. شۇنىڭدەك، ئەمدى مۇجاھىد ئۇ يەر غازى بولۇپ، ئۇ يەردە ئۇرۇشۇپ، ئۇ مەيداندا كاپىرلارنى يېڭىپ، ئۇ يەردە پەتھى قىلىپ، ئىش تۈگىدى ئەمدى. تۈگىدىما؟ تۈگىگەن ئۇ ئادەم يېنىپ كېلىدۇ. قەپلەت يەنى قۇپۇل، يەنى قەپەلە ياندى دېگەن گەپ. يانغانلارنىڭكى ئۆزىمۇ بۇ ئادەمنىڭكى جىھادقا ماڭىمەن دېگەندەك، ئاشۇنداقچۇ مۇكاپات بېرىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى مۇنداق مۇكاپات ئەمدى. ئەنە ماڭغان ۋاقىتتا قانداق ئاللا مۇكاپات بەرگەن بولسا، ساۋاب بەرگەن بولسا، ئۇ ئىشنى تۈگىتىپ، جىھاد ئىشىنى ئۆيگە يېنىپ كېلىش جەريانىدىمۇ شۇ جىھاد ماڭغان ئوخشاشچۇ، ئاشۇنداق مۇكاپات بېرىدۇ. مۇنداق. مانا بۇ، يەنە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، غازى ئۈچۈن باردۇر. ئۇ غازىنىڭكى نېمىسى بار؟ ئەجرى بار. يەنى بۇ يەردە غازى بولىمەن دېسە، غازى بولسا ئۇنىڭ قانداق ئەجرى بولىدۇ، ساۋاب بېرىدۇ، ئاللا بىلىدۇ قەدى. بۇنىڭكى ساۋابىچۇ بار. جاھىل ئۈچۈن باردۇر. يەنى قىلىپ بەرگۈچى. يەنى غازى ئادەمنى تەييارلاپ، سەپەر ئىشلىرى ھەممىنى تەييارلاپ ئېلىپ، پۇل قىلىپ، ياردەم قىلىپ، ئاشتاق قىلغان ئادەم ئۈچۈن باردۇر. شۇ غازىنىڭكى ئەجرى بولىدۇ ۋە غازى ئۇ ئادەمنىڭكى، ئاش قىلىپ بەرگەننىڭكى ئەجرى بولىدۇ ۋە غازىنىڭ ئەجرى بولىدۇ. يەنى ئىقتىسادىي تەرەپتىن ياردەم قىلغان بولسا، ئاللانىڭ يولىدا ئىش قىلىۋاتقانلارغا، مۇجاھىدلارغا، جىھاد قىلىمەن، دىن ئۈچۈن، مىللىتىم ئۈچۈن، ۋەتىنىم ئۈچۈن دېگەنلەرگە مۇشۇنداق قىلغان بولسا، بۇ كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ، يەنى ئىككى، ئىقتىساد ياردەم قىلغان كىشىلەرگە ئىككىسى ساۋاب بولىدىكەن. چۈنكى بۇنىڭكى، مانا نەچچە قاتار دېدۇق، بۇنىڭكى مەنپەئەتى بەك جىق ئەمدى. ئەبى ئەييۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ، ئېچىلىدۇ سىلەرگە، شەھەرلەر ئۇزاق قالمايچۇ پەتھى قىلىنىدۇ. پەيغەمبەر زامانىدا شۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزى ھەممىسى شۇ نېمە بولۇپ قالغان ئەمەس. ئۇ رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھېلىقى ھاكىمىيەتنىڭ تەختىگە كىرگىنى يوق. تېخى شاممۇ پەتھى قىلىنمىغان. شامغا تېخى بېرىپ شۇ تەبۇك ئۇرۇشىغا كەلگەن ۋاقتىمىزدا ھازىرقى مەدىنەنىڭ شىمال تەرىپىدىكى 500 كىلومېتىر كېلىدىغان سەئۇدىنىڭكى ھازىر بىر رايون دەپ ئاتالغان ئاشۇ يەرگە بارغان. ئۇنىڭ نېرىسىگە ئۆتۈپ باقمىغان. ئەڭ ئاخىرقى جىھاد شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇرۇش. پەيغەمبەر بۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن ۋەھىي ئارقىلىق ئوقۇپ، بۇنىڭدىن باشقا يەنە ئەتراپ شەھەرلەرنىڭكى پەتھى قىلىنغانلىقىنى پەيغەمبەر خەۋەر بەرگەن. ئېچىلىدۇ. مانا ئېچىلىپ ئۇ چاغ ئۆزىدە بىر نەچچە ئەسكەرلەر بولىدىكەن، مۇجەننەد، توپلانغان ناھايىتى كاتتا چوڭ-چوڭ ئەسكەرلەرچۇ بولۇپ كېتىدۇ. كېسىلىدۇ سىلەرگە شۇ ئەسكەرلەرنىڭ ئىچىدە بوس، يەنى قوشۇن، چوڭ ياشتاق نېمە بولغاندىكىن، ئەسكەرلەر بولغاندىكىن، چوڭ، 100 مىڭ، 200 مىڭ. شۇ 100 مىڭ، 200 مىڭ ئەسكەرنىڭ ئۆزىنى مانا سىلىگە بۆلۈنۈپ، يەنى تەقسىم قىلىنىپ، ما يەردە 100 كىشىلىك، 1000 كىشىلىك، پولكوۋنىك ۋە ھاكازا دەپ ئايرىم-ئايرىم مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئىش يوق، ئۇ ۋاقىت ئۆزى قانداق قىلدى ئەنە؟ جىھاد بولدى دېسە، ھەممە ئادەم يۈگۈرۈپ چىقتى. پالان چىقسۇن، ھاماق دەپ چىقتى. قالغان چىققاندىن كېيىنلا، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىشىنى قىلدى. كېيىنكى دەۋر ئۆزىدە مۇشۇ ئەسكەرلەر مۇنتەزىملىشىپ، ئۇنىڭدىن چوڭ قوشۇن، ماۋۇ پولكوۋنىك بىر نېمە دەيدىغان مۇشۇنداق ئىسىملار ئاتىلىپ مۇشۇنداق بولۇپ كېتىدىغان بولىدۇ دەيدۇ. مانا ھەر يەردە مۇشۇنداق ئادەم مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇ دېگەن بەئسۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى بولۇپ، بۇ ھېلىقى ھەر بىر قوشۇن دېگەن گەپ. ئاندىن كېيىن سەت كۆرىدۇ ھېلىقى ئادەم، يەنە بەئسنى سەت كۆرىدۇ. ۋە مەن چىقمىسام بولدى، ئاشۇ قوشۇننىڭكى تەقسىم قىلغان يەرگە ئۇرۇش قىلمايمەن دەپ ئۇنىمايدۇ دەيدۇ. ئاللا رىزالىقى چىقتى دېسە. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭ قومىدىن چوق قۇتۇلىدۇ. يەتەخەللەس، خالاس بولىدۇ. خالاس بولۇپ ئۆزىنىڭ قومىدىن، چىقىدىغان قومىدىن ئىچى تەقسىم بولدى، سەن مانچە ئادەم چىقسۇن دەپ. چىققان ئۇ ئادەم ئۇنىماي، شۇنى قۇتۇلۇۋالىدۇ. قۇتۇلۇپ قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى توغرا بولىدۇ، ئۇ ئادەم قەبىلىلەرگە. يەنى قەبىلىلەرگە توغرا بولىدۇ دېگىنى، يەنى توغرا قىلىدۇ ئۇ ئادەم ئۆزى شۇ قەبىلىگە توغرا قىلىدۇ. ئۆزى يۇرتىنىڭ ئىچىدىن ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ ئاشۇ چىقتىسى ئۇنىماي، سەت كۆرۈپ، مەن پۇلغا قىلىمەن دەپ، قەبىلە باشقا يەرگە يۈرۈپ، مەن مۇشۇنداق جىھاد قىلغان چىقالمىغان ئادەم بولسا، مەن ئۆزەمنى كۈنلۈك ئايلىق ئاش بېرىپ كېلىپ بولۇش، مانچە پۇل بەرسەڭ مەن ئىجارىگە، يەنى خىزمەت، يەنى ئىشچى بولۇپ، مۇشۇنداق مۇجاھىد بولىمەن، يەنى ئىشچى دەيلى ئەمدى. مەن مۇشۇنداق قىلىمەن دېۋالىدۇ، يەنى چىقمايدۇ، ماڭا پۇلغا چىقىدۇ دەيدۇ. چىققاندىن كېيىن، مانا ئۇ ئادەم دەيدىكەن، مەن ئەكفىھى بەئسە كازا. كىم كىپايە قىلىمەن شۇ ئادەمگە پالان ئۇرۇشقا، پالان ئۇرۇشنىڭكى، يەنى قوشۇنىغا مەن كىمگە كىپايە قىلىمەن؟ يەنى پالان قوشۇنغا مېنى ئەچىقسۇن. مېنى كىپايە قىلىمەنكى، يەنى ماڭا ئاشۇنىڭ چىققان قەدەر ماڭا پۇل بەرسۇن. ماڭا ۋە بالا-ۋاقىم يەتكۈدەك پۇل بەرسۇن دەپ. مەن ئىجارىگە چىقىمەن دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىر ئىشلار ئۈچۈن بولىدۇ. ئۇ ۋاقىت ئۆزىدە ئىنسانلار، مەن ئاللا رىزالىقى ئۈچۈن مەن جىھاد قىلىمەن دېگەن چىقماي. مەن ئۇنى سەت كۆرۈپ، ئۇنىڭدىكى پۇلغا ئىشلەيدىغان، پۇلنى دەپ قىلىدىغان مۇشۇنداق ئىش بولۇپ كېتىدۇ. ئاگاھ بولۇڭلار دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئاشۇ نېمىدۇر ئۇ؟ ئەجىردۇر. مانا ئاشۇنداق ئاشۇ پۇلنىڭ قاتارىدا ئىسلامىي قوشۇن، مۇجاھىدلار قاتارىغا ئاشۇنداق چىققان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ ئىجارىكەش دەيمىز. مۇجاھىد دېگىلى بولمايدۇ. مانا بۇ ئەجىردۇر. شۇ ئادەمنىڭكى قېنىنىڭكى بىر تامچىسىنىڭ ئەڭ ئاخىرقىسى. ئۆلگەن قەدەر ئەجىر دەپ ھېسابلايمىز. يەنى مۇجاھىد بولمايدۇ دەيدۇ. مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە شۇ، شۇنداق بولىدۇ يەنى. يەئلا ئىبن ئۇمەييە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئۇ يەردە مانا بىلدۈردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۇرۇشنىچۇ بىلدۈردى. ۋاي ئۇرۇش چىقىمىز دېدى. ۋاھالەنكى مەن بىر ياشىنىپ قالغان چوڭ بىر ئادەم ئىدىمكى، يوق ئىدى، مەن ئۈچۈن بىر خىزمەتچىمۇ يوق ئىدى. ھەم مەن چىقالمىغان خىزمەتچىمنى چىقىراي دەيدىغان ئىشمۇ يوق ئىدى. بەس ئاندىن كېيىن تەلەپ قىلدىم مەن، ئىزدىدىم مەن بىر ئىجارىكەشنىكى ماڭا كىپايە قىلىدۇ. يەنى ماڭىكى ئورنۇمدا تۇرۇپ جىھادقا چىقىپ، مۇشۇنداق قىلغان بىر ئىشنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى ئىزدىدىم. شۇنىڭ بىلەن تاپتىم بىر ئادەمنىكى، تاپتىم مەن ئۇ ئادەمگە، مەن ئات قويدۇم مەن، يەنى، سەممەيتۇ. ئۇ ئادەمگە ئاتىدىم مەن 3 دىنارنى. ئەمدى پالان ئۇرۇش چىقىدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن چىقالماي قېرى ئادەم بولۇپ قالدىم، سەن چىق، مەن ساڭا 3 دىنار بېرەي، دەپتۇ ئەمدى. ئەمدى 1 دىنار دېگەن گەپنىڭكى ئۆزى 4.5 گرام ئەتراپىدىكى ئالتۇن، يەنى 3 دىنار دېگەن گەپ ئەمدى 13 گرام ئەتراپىدىكى ئالتۇنكەن. ھە، شۇنىڭغا چىقىمەن دەپتۇ. ھە، ماقۇل دەپ ئۇ ئادەم چىقىپتۇ. بەس ئۇ ۋاقىتتاكى چىقىپتۇ، كەلدى، غەنىيمەت ئالدى. ئۇ ۋاقىتتاكى ھازىر بولۇۋىدى. مېنى نېمە؟ غەنىيمەت. يەنى غەنىيمەت ئايەت ئەكەلگەن ئولجىنى ئەمدى ئاشۇ ھازىر بولۇپ ئاشۇنداق قىلىۋىدى. ئىرادە قىلدىم مەن، شۇ ئىجرا قىلغايمەن ئۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى ئۆلۈشىنى. ئەمدى بۇ ئادەم چىققاندىن كېيىن مەن ئىجارىگە ئېلىپ بولسىمۇ، ئەمدى ئۇ يەردە غەنىيمەت تەقسىم قىلىدۇ. تەقسىم قىلغاندا ھەر بىر ئادەمگە مانچىلىك، ئادەم مانچە، بەر بىرسىگە مانچىدان ياكى ئات ياكى مانچىدان قىلىچ دەيدۇ ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن مەن ئانىغا، ئاشۇ ئولجىدىن ئانى بېرىشكە مەن ئىرادە قىلىۋىدىم. قىلدىم دەيدۇ، بەرمەكچى. شۇنىڭ بىلەن سوراپ باقاي دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم. بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما أجد له في غزوتي هذه في الدنيا والآخرة. مەن تاپالماي بۇ ئادەمنىكى ما جىھادىدا، مېنىڭ بۇ جىھادىدا دۇنيا ۋە ئاخىرەتتە ھېچقانداق بىر نەرسە تاپالمايمەن. پەقەت سەن ھېلىقى ئاتاپ بەرگەن دىنارنى تاپىمەن. ئۇ پۇلنى بەردىڭ، تۈگىدى. ئۇ تۈگىدى. شۇنىڭ بىلەن دۇنيا ئاخىرەتتە بۇ پۇل دەپ چىققاندىن كېيىن، ئۇ پۇلنى ئالدى بولدى، ئەمما ئولجا سېنىڭ بولىدۇ، سەن چىقارغاندىن كېيىن. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئۇرۇش مەيدانىدىكى ئۇرۇشقا، جىھاد مەيدانىغا چىققان ۋاقتىدا ئاللا خالىس دەپ چىققان بولسا، ئۇ چاغ ئاشتاق بولىدۇ. ئەمما بىر ئادەمنىڭ ئورنىغا پۇلغا چىققان بولسا، ئۇ چاغدا پۇلغا چىققان شۇ ئىشنى قىلىپ بېرىدۇ. ساۋاب ئا ئادەمگە بولىدۇ، بۇ ئادەم پۇلنى ئالىدۇ، تۈگىدى. ئۇ مۇجاھىد بولمايدۇ. ئۇنىڭدىن قالغان ئولجا بىر نەرسىگە ئادەم تەقسىم قىلمايمىز. ئىجارە ئەگەر ئالغان ئادەم ئۈچۈن تەقسىم قىلىمىز دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: يا رەسۇلۇللا، بىر ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، بىر كىشىكى ئىرادە قىلدى جىھاد قىلىشنى، ئاللانىڭ يولىدا بىر جىھاد قىلاي دەپ ئىرادە قىلىدۇ. ۋاھالەنكى بۇ ئادەم تەلەپ قىلىدۇ. دۇنيانىڭكى ماتالىرىدىن بولغان بىر ماتانى ئىرادە قىلىدۇ. يەنى ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ ئۇ ئادەم ئىرادە قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇ جىھادتا مەن بىر پۇل تېپىپ ئالسام، ئازراق پۇل تېپىپ يا ئۆي ئېلىۋالسام ياكى ماشىنا ئېلىۋالسام دەيدۇ مەسىلەن. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى كالا يا تۆگە ئات ئالىتەمدى، ياكى ئايال توي قىلىتتى. مەن مۇشۇ نەرسىنى مەن قىلىۋالسام دەپ ئىرادە قىلىدىكەن. قىلغاندىن كېيىن بۇ قانداق بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۇ ئادەمگە، نېمە دېدى؟ لا أجر له. ئۇ ئادەمگە مۇجاھىدنىڭ ساۋابى بولمايدۇ دېدى. دۇنيانىڭ نەرسىلىرى بولغان، يا مېنى باتۇركەن دېسۇن، مېنى ناھايىتى كۈچلۈككەن دېسۇن، مېنى ئانداق دېسۇن، مانداق دېسۇن دەپ ئۇرۇشقاندىن كېيىن، يا پۇل ئېلىۋالاي دەپ، پۇل يىغىۋالاي، پۇل تاپاي دەپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بولغاندىن كېيىن، ئۇ ئادەم شۇنىڭغا يەتتى. ئەمما مۇجاھىد ئەگەر ئۆلۈپ كەتسىمۇ، شېھىتنىڭ ئەجرىسى بولمايدۇ. يەنى دېمەكچى بولغان گەپ، جىھاد قىلماقچى بولسا، جىھادنىڭكى جىھادتەك ئىش، جىھاد قىلىش كېرەك. جىھاد قىلدىم دەپ، ئۇنى كەسىپ قىلىپ، پۇل تېپىپ، ھازىر تىجارەت قىلىپ، تىجارەت ئورنىغا چىقىۋالغان بولسا، مەن ئۇ ئادەم مۇجاھىد ئەمەس، ئۇنىڭ ھېچقانداق ساۋاب بېرىلمەيدۇ. ھازىر ئەمدى تىجارەت قىلماق تەس دەپ، جىھادنىڭكى، مۇجاھىدنىڭ نامىنى سېتىپ، ئاشۇنداق بىر ئىش قىلىدىغان ئىش بار. مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا غازات ئىككى خىل بولىدۇ. بەس، ئەمما بىر كىشىكى تەلەپ قىلىدۇ، ئۇ كىشى ئاللانىڭ رىزالىقىنى. ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىدۇ ۋە ئۆزىنىڭكى ئىمامىغا نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ. قوماندانغا بويسۇنىدۇ. ۋە ئۇ ئادەم ئۆزىگە ئەڭ ئېسىل بولغان نەرسىنى نېمە قىلىدۇ؟ ئىنپاق قىلىدۇ. ئەڭ ئېسىل بولغان نەرسە پۇل، ئۆمرى ۋە جېنىنى. بۇ ئادەم شۇنىڭ ئۈچۈن خەجلەيدۇ. ۋە ئاسانلاشتۇردى بۇ ئادەم ئورتاققا. يەنى ئورتاق شېرىك بولغان ئادەمنىڭكى ئۆزىگە مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئاسانلاشتۇرىدۇ. ئورتاق قىلىپ ئەسكەرنىڭ ئۆزى، مەلۇم بىر ئورتاق ئىش بولۇپ قالغان ناھايىتى قاتتىق چىڭ تۇرماي، ئۇنى نېمە قىلىپ كەڭ قورساقلىق قىلىدۇ. ھاي، بوپتۇ، بىز مۇسۇلمان دەپ مۇشۇنداق قىلىدۇ. ۋە بۇ ئادەم شۇ جەريانىدا، ئۇرۇش جەريانىدا، جىھاد قىلىش جەريانىدا پاسات ئىشتىنچۇ ساقلىنىدۇ. ھارام، گۇناھ بولىدىغان ئىشتىنچۇ نېمە قىلىپ ساقلىنىدۇ. ساقلانسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇنداق ئادەمنىڭكى، بۇنداق مۇجاھىدنىڭكى ئۇيقۇسى ۋە قوپۇشى، ئويغاق بولغان ھالىتى نېمىدۇر؟ ئەجىردۇر ھەممىسى. ئۇخلىسىمۇ ئەجىر، قوپسىمۇ ئەجىر، ماڭسىمۇ ئەجىر، ئاشۇنداق ئەجىرچۇ بولىدۇ. ۋە ئەمما بىر كىشىكى ئۇرۇش قىپتۇ، بۇ ئادەم غازات قىپتۇ، پەخىر قىلىپ، ۋاي، مېنى مۇجاھىد دېسۇن. مېنى باتۇركەن دەپ قالسۇن. مېنى ھەقىقىي تەقۋا مۇسۇلمانكەن دەپ قالسۇن نىيىتىدە. نىيىتىمىزنى ئۇقمايمىز، كۆڭلىنى ئاللا بىلىدۇ. كۆڭلىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ۋە رىيا، خەققە كۆرسىتىمەن دەپ، خەققە ئاڭلىتىمەن سۈمئە. خەق مېنىڭكى مۇجاھىدكەن دەپ ئاڭلاپ قالسۇن دەپ ئاشۇنداق غازات قىلغان بولسا، ۋە ئىمامغا نېمە بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قوماندانغا ئاسىيلىق قىپتۇ. ما يەردە تۇر دېسە ئۇنىماي، قومانداننىڭ گېپىگە ئۇنىماي، ئۇ ئانداقتى، مانداق دەپ قارشى چىقىپ ئاشۇنداق قىلغان بولسا، ۋە زېمىننىڭكى ئۆزىدە ئۇ ئادەم بۇزۇق ئىشنى قىلىپ، مەن مۇجاھىد دەپ تۇرۇپ، جىھاد مەيدانىدا تۇرۇپ، جىھاد يولىدا تۇرۇپ، بۇ ئادەم ھارام ئىشنى قىپتۇ. تىللاپتۇ، ئۇرۇپتۇ، خەقنىڭ ھەققىنى يېۋەپتۇ، مۇشۇنداق، زىنا دېگەندەك ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، مانا يانمايدۇ بۇ ئادەم، شۇ جىھادتا كاپات بىلەن يانمايدۇ، ساۋاب بىلەن يانمايدۇ. ساۋاب يوق بۇ ئادەمنىڭ. جىھادقا چىقتىم دەپ جاپا تارتقانلىق، ئۇ بىچارە قىلغان ھېچقانداق ساۋاب يوق. دېدى، دەيدۇ. ئەمدى كاپات دېگەن گەپ، كەپپە يىغىلدى دېگەن گەپ ئەسلىدە. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئادەم شۇنىڭ بولۇپ قالىدۇ، ئۇ ساۋاب ئۇ ئادەم كەلمەيدۇ، يىغىلىپ قالىدۇ، توختاپ يوقاپ كېتىدۇ دېگەن گەپ. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك، ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا دېدى: يا رەسۇلاللا، خەۋەر بەرسىلە ماڭا، جىھادتىن خەۋەر بەرسىلە. جىھاد دېگەن نېمە؟ جىھادنى قانداق قىلساق بولىدۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئابدۇللا ئىبن ئەمر، ئەگەر ئۇرۇشۇپ قالساڭ، سەبرى قىلغان ھالەتتە، مانا سەبرى، شۇ جىھاد مەيدانىدىكى بولغان قىيىنچىلىقلارغا چىداپ، مانا ئاشۇ ئىشنى قىلىپ، مانا ئاشۇنداق قىلساڭ، مۇھتەسىب بولغان ھالەتتە، يەنى مۇشۇ ئاللا يولىدا چىققان جىھادنىڭكى ساۋابىنى پەقەت ئاللا بېرىدۇ. مەن خەقتىن ئالمايمەن دەپ ئاشتاق ئۇرۇشقان بولساڭ، ئېبېرىدۇ سېنى ئاللا تائالا، مانا ما ئادەم سەبرى قىلغان ھەم ساۋابىنى مەندىن كۈتكەن دەپ ئاللا سېنى شۇ، ئۇ دۇنيا ئۆلگەندىكى سېنى قوزغىغان ۋاقتىدا مۇشتاق شۇ قوزغايدۇ. يەنى تىرىلدۈرىدۇ. ۋە ئەگەر سەن ئۇرۇش قىلىپ قالساڭ، مۇرائىي، رىياكارلىق قىلىپ، ۋاي مېنى مۇجاھىد دەپ قالسۇن، مەن مۇجاھىد دەپ قالسام، بۇنىڭ مەنپەئەتى جىق كېلىدىكەن، خەق بەك نېمە قىلغان، بەك، مۇشۇنداق مەنپەئەت بىر نەرسە بېرىدىكەن دەپ، يەنە مۇكاسىر بولغان ھالەتتە ئۇرۇشساڭ، مەن جىق قىلىمەن، مېلىمنى جىق قىلىمەن، پۇل تاپىمەن دەپ، مەن مۇشۇنداق ئۇرۇشساڭ، ئېبىردۇ سېنى ئاللا تائالا بۇ رىياكور، بۇ پۇلپەرەس، پۇلنى دەپ مۇشتاقچۇ، كۆپەيتىمەن دەپ مۇشتاقچۇ قىلغان دەپ ئاللاچۇ مۇشتاق قوزغايدۇ. يا ئابدۇللا ئىبن ئەمر، سەن قايسى ھالەتتە ئۇرۇشساڭ ياكى ئۆلتۈرۈلسەڭ ئاللانىڭ يولىدا، ئېبىردۇ سېنى ئاللا تائالا شۇ ھالەتكە. سەن قايسى مەقسەتتە، قايسى نىيەتتە، قايسى، مانا، نىيىتىڭدە، قايسى مەقسەتنى كۆزلەپ سەن شۇ ئىشنى قىلدىڭ، جىھاد مەيدانىدا ئاللانىڭ يولىدا ئىش قىلىش، مانا، كۈرەش قىلىش نېمىسىدە سەن قانداق قىلساڭ بولساڭ، ئاللا شۇنداق شۇ ئەۋەتىدۇ. مانا بۇنىڭغا دىققەت قىل. ئەڭ مۇھىم بولغىنى نىيىتىڭ نېمە؟ ئەڭ مۇھىم. مانا بۇ ئەڭ كاتتا جىھاد دېدى، دېدى. جىھاد مۇشتاق بولۇشى كېرەك. ئۇقبە بىن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئايا ئاجىز كەلەمدۇ، قاچانكى مېنى ئەۋەرسەم مەن بىر ئادەمنى ئەۋەرسەم، يەنى قوشۇنغا پالان يەر بېرىپ كېلىڭلار دەپ بىر ئادەمنى ئەۋەرسەم، ئۇ ئادەم يۈرگۈزمىسە مېنىڭ ئەمرىم ئۈچۈن يۈرمىسە، مەن دېگەن بويىچە قىلماي مۇشتاق قىلسا، شۇكى قايسى سىلەر ئۇ ئادەمنىڭ ئورنىغا مېنىڭ ئىشىمنى يۈرگۈزىدىغان، ئىجرا قىلىدىغان بىر كىشىنى ئورنىغا قىلىشنى سىلەر ئاجىز كېلەمسىلەر؟ مەن بۇ ئىش بولغان شەيدە قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر مۇنداق قىل دېسە ئۇنىماي، ئۆزىنىڭ نېمىسى بويىچە قىلىپ، بىر ئىش ئورنىدا بولغان شەيدە قارىغان چاغنىڭ ئۆزىدە. يەنى دېمەك، قوماندان نېمە دەپ بۇيرۇغان بولسا، بۇيرۇلغان ئادەم شۇنداق قىلىش كېرەك. ئەگەر ئۇ قومانداننىڭكى بۇيرۇقى ئۇنىماي، ئۇ شۇ بويى ئىجرا قىلماي، ئۆزى كۆڭلىچە ئاشتاق كاللاپاي قىلغان بولسا، ئۇنى دەرھال نېمە قىلىش كېرەك؟ ئېۋېتىش كېرەك. ئېۋېتىپ، ئاش قومانداننىڭكى مەسئۇل ۋە ئۇ خەلىپە بولغان كىشىنىڭكى بۇيرۇقىنى، ئىسلامىي دۆلەتنىڭ بۇيرۇقىنى قىلىدىغان ئادەم بەكىتىش كېرەك. ئۇ مانداقتى، ئانداق دېسەك بولمايدۇ دەيدۇ. مانا بۇ ئادەمنى ئىشلىتىشنىڭكى نېمىسى بۇ؟ ئۇسۇلى. قوماندان نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىش، باشلىق نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىش، شۇنى بويسۇنۇش كېرەك. بۇ، مانا، ئاش ئەسكەرنىڭ، خەلقنىڭكى، مانا، ئۇ نېمىسى، قومانداننىڭكى، خەلقنىڭكى ئۈستىدىكى ھەققى. ئەگەر ئۇنى قىلمىسا، ئۇنى ئېلىپ تاشلىۋېتىپ، باشقا ئادەم قىلىۋەرسە شۇ بولىدۇ. بۇ نېمە بۇ؟ ئىسلام دىنىنىڭ تۈزۈمى بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلدى، پەزالىنىڭ ھەدىسى ئىكەن. ۋەل مۇجاھىدۇ مەن جاھەدە نەفسەھۇ. مۇجاھىد دېگەن نېمە؟ مۇجاھىد دېگەن ئۆزىنىڭكى نەپسىگە قارشى جىھاد قىلغان ئادەم، كۈرەش قىلغان ئادەم مۇجاھىد بولىدۇ دېگەن بىر ھەدىس. مانا كىتابۇل ئىماندا، كىتابنىڭ بېشىدا ئۆتۈپ كەتتى، بۇ يەردە بار. ماۋۇ مەسابىھ سۈننە دېگەن كىتابىنىڭكى نېمىسى ئىمام بەغۋى قويۇپتۇ. ئەمما مەن، مىشكاتنىڭ ساھىبى تەبرىزى، مەن بۇنى بۇ يەرگە قويۇپ يەنە يازمىدىم. يەنە ئۆتۈپ كەتكەن، تەكرار بولۇپ قالىدۇ. ئەگەر ما يەردە مەسابىھ سۈننەت بارتۇ يوقكەن دەپ قالسىڭىز، ئاشۇ يەردە بار بۇ. دېدى، دەيدۇ بۇ ئادەم. ۋە ئاخىر دەئۋانا.